جناخه قطعها تملس أتصنع كاني لو هاليلويا شعور ديلو نسو مدحاني كونه هاليلويا كابزوت أنا يو كابزت أفا أنا يو مليسو مدحان زخوننا ود أملاق سمي بارخ كافت زدخمنا يو النابرتعه هاليلويا أبرخت زديبنا ود أملاق سمي بارخ هاليلويا مسبو بدموز عرقنا ود أملاق سمي بارخ هاليلويا تمسجن كنبلوينا thank you كنبلوينا تمسجن بمدحاني يحقوس اللهو كنبلوينا بمدحاني يحقوس اللهو نسو مدحاني كونه إلو هاليلويا نسو مدحانا كونه نسو مدحانا كونه هاليلويا كابزت أفعنا يوم مملسينا مخنيات كونه نسو خابز دخمنا يو هاليلويا مرتعينا مخنيات كونه نسو هاليلويا تمسجن نسو متصنعنا كونه السو بعلو مسجاننا كونه هاليلويا السو بعلو هاليلويا صندق علامنا كونه السو بعلو مدحنا كونه السو بعلو هاليلويا أتي انتايلو أتي أبتيون تنبري نا إسرائيل قدوس أما أكلكي عبي أمه تحقوسن الهلبلن تنا إسرائيل قدوس أما أكلنا عبي أمه هاليلويا سلازي لبنا يتحقوس بجزي أبيهر بمدحاني يحقوس كنبلينا هاليلويا تمسجن تمسجن أتالعول تمسجن نفسنا تخبرك كالك زي أبيهر نفسنا تعبيه كالك زي أبيهر بمدحنا به يبلالو نفسنا هاليلويا تمسجن تمسجن بمدحاني يحقوس الله بلو هاليلويا تمسجن بك خبزز عب حقوس يلا نحواتي كم إلومهم أجان أنت مستعززوهم اليوم بقى نجارات ملص صلوت مش متص قويتا كم زكواي مسبلوه نو زد أكخون بقدي إلوه تحقوسوا له حدا إلوه بقى سمكم عم مزجب يوصل استتصحف إلوه قويتا أنا هوارياتكم إلوه سلازين إحنا دم قويتا بقى خان حقوس نقول هاليلويا بقى خاي حقوس بلوه بمدحاني يحقوس هاليلويا نجارات كم زلوه بقى أنا كن بمدحاني يحقوس هاليلويا شمناكو عبيت منجستي تتصوعكوا خندينا ينحقوس أملاخ اتسماين مدرن زفتقره جزاءنا كله سمنا كميلة واتي يجرم الله كميلة دحينة يجرم الله كميلة واتي يجرمن كميلة دحينة يدنق الله بمدحاني احقوس الله بمدحاني احبنا الله بدق مدحان بغم اوهيبوني كمسجنوي نزي مدحاني كبار خوي نزي مدحاني بلوسك هاليلويا بمدحاني يحقوس الله بمدحاني يحبنا الله بدق مدحان بخم اوهيبوني كمسجنوي نزي مدحاني كبار خوي نزي مدحاني هاليلويا بمدحنا نحقوس እግዚአብሔር بمدحنا نحبن نسو مدحاني كونه إلو هاليلويا مدحنا سلازخونكا قويتا نبارخك لنا بمدحنا به يبلنا الله سمنا مزقب هيو سلتصحف كايو تمسجن بلالنا እግዚአብሔር هوي هاليلويا تمسجن هاليلويا بمدحاني يحقوس الله بمدحاني يحبنا الله بدق مدحان بغم اوهيبوني كمسجنوي نزي مدحاني كبار خوي نزي مدحاني هاليلويا هاليلويا بخمو هيبنا هاليلويا بخمو يخم زدحانكم بخمو بتصقا يبلنا قالوا هاليلويا
ጎይታ ተመስገን ሃሌሉያ ነፍስና ስለዝዕረፍካያ ተመስገን አባዬ አብ ዕረፍቲ አብ ሰንበት ስለዘእተኻና ተመስገን ኢድና ብዘይተን በዚ ምድሓን እዚ ድማ አምላኽ ይባረኽ እስኪ አምላኽ ይመስገን አፍቲ መንፈስ ጸሎት ኮይና ስለቶም ዘይድሓኑ ድማ እስኪ እዚ ንሕና ዝቐመስናዮ ክቐምሱ ክንጽልኢና ቤት አምላኽ በቃ ብዝድሕኑ ነፍሳት ክትመልእ ሃሌሉያ ጎይታ አምላኽ ሓቂ ንስኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ወድኻ ምእማንሲ እዚኣ ናይ ዘለዓለም ህይወት እያ ይብል ቃሉ ጎይታ እዚኣ ከኣምኑ ሃሌሉያ በዚኣ ቀራፍካ ቢዒንቶም ክወድቕ ኢልና እስኪ ንጸሊ ሃሌሉያ ክድሕኑ እግዚአብሔር ኣብ ዙርያና ዘለው ሰባት እግዚአብሔር ጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና ሎሚ ምድሓን ንእውጅ ኣለና ስሞም ኣብ መዝገብ ህይወት ክጽሓፍ እግዚአብሔር ሆይ በጌታ በኢየሱስ ስም አቦ ምድሓን ይኹን ቀራፍካ ቢዒንቶም ይውደቕ ንብል ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ሆይ መሳርሕትና ቤተሰብና እግዚአብሔር ጎረባብትና አባ ብሽም ኢየሱስ ክርስቶስ እዚ ምድሓን እዚ ክጥዕሙ እግዚአብሔር እዚ ሓጎስ እዚ ክጥዕሙ እዚ እልልታ እዚ ክጥዕሙ በጌታ በኢየሱስ ስም ጸለና ሎሚ ካብ ቤት እግዚአብሔር ጸለናሎም ቀራፍካ ቢዒንቶም ይውደቕ በኢየሱስ ስም ቀራፍካ ቢዒንቶም ይውደቕ ብስም ኢየሱስ ምድሓን ይኹን ብሽም ኢየሱስ ሃሌሉያ ይድሓኑ አምላኽ ሓቂ ንስኻ ምዃንካ ክፈልጡኻ እግዚአብሔር ምስቶ ዓለም ክኽፈት በኢየሱስ ስም ጸለና ብሽም ኢየሱስ ምድሓን ይኹን ኣብ ምድርና ምድሓን ይኹን እግዚአብሔር ምድርና ብምድሓን ትደበስ በኢየሱስ ስም ጸልዩ እግዚአብሔር ይመስገን ምድሓን ናይ እግዚአብሔር ይሕዋተይ ትዕዮ ናይ እግዚአብሔር እዩ ሃሌሉያ ዘድሕን እግዚአብሔር እዩ ጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና እቲ ዝጣዓምናዮ እቲ ዘረምሰስናዮ ከም ዝበሉ ባሮትካ ጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ እሱ ክጥዕምዎ እሱ ከረምስስዎ ሎሚ ቀራፍካ ቢዒንቶም ክወድቕ ብስም ኢየሱስ ንጽልለና ኣብ ቤትና ምድሓን ይኹን ኣብ ደቅና ምድሓን ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ ደቅና ይድሓኑ ጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ሆይ ስሞም ኣብ መዝገብ ህይወት ይጽሓፍ በኢየሱስ ስም አምላኽ ሓቂ ንስኻ ምዃንካ ክፈልጡ እግዚአብሔር አቦ ብስም ኢየሱስ ሎሚ ጸለናሎም ዝቕንጠፍ ፍረ እግዚአብሔር ኣብ ህይወቶም ክንርኢ ጸለና ናይ ዝድሓነ ዝቕንጠፍ ፍረ እግዚአብሔር ሆይ ምድሓን ይኹን እግዚአብሔር ሆይ ብምድሓኖም መታን ክሕገሱ እግዚአብሔር ከም ዝድሓነ ነፍሲ ከም ዝድሓነ እግዚአብሔር አቦ አምላኸ ብቅድስና ኣብ ቅድሜኻ ክመላለሱ ሎሚ ጸለና ነፍሶም ይድሓን ብሽም ኢየሱስ ቀራፍካ ቢዒንቶም ይውደቕ ጎይታ ብሽም ኢየሱስ ቀራፍካ ቢዒንቶም ይውደቕ ሓይል ዓለማ ይሓዞም እግዚአብሔር ሆይ ቃልካ ግን ብምልአት እግዚአብሔር ሆይ ብምልአት እግዚአብሔር ሆይ ኣብ ህይወቶም ክግለጽ ጸለና ብስም ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ጎይታ እዙውን ክትገብሮ እሙንን ጻድቕን ኢኻ ተመስገን ንብለካ በዝውን ነኽብረካ እግዚአብሔር በዝውን ነአምነካ እግዚአብሔር ኣታ ህይወትና ዘድሓንካ ወዲ አምላኽ ሃሌሉያ ትኽእል ኢኻ ብከኣልነትካ ሃሌሉያ ንውከል ኣለና ኣፍትናትካ ዓቢ ከኣልነትካ ንውከል ኣለና ሃሌሉያ ጎይታ በዝውን ነመስግነካ ኣለና ነፍሳቶም ክድሕና እግዚአብሔር አቦ ውሽጦም ክድሕን እግዚአብሔር ሆይ ናርአና ክብሪ ንህበካ ኣለና ጎይታ ከም ዝድሓነ ነፍሲ እግዚአብሔር ኣብ ቅድሜኻ ብጽድቅን ብቅድስናን ስለ ዝመላለሱ ጎይታ እዝና ረአና ነመስግነካ ኣለና ኣብ ዘመንና ዝስለ ንርኢ ጎይታ ንባርከካ ኣለና ሃሌሉያ ብምድሓነይ እሕጎስ ኣለኹ ብምድሓነይ እሕበን ኣለኹ ብኸሙ ምድሓን ብኸሙ ሂቡኒ ከመስግኖዬ ነዚ መድሓኒ ክባርኾዬ ነዚ መድሓኒ ሃሌሉያ ስምካ ይባረኽ በልዎ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ተመስገን ኣታ ኩሉ ትኽእል ተመስገን ኣታ ኩሉ ትኽእል እግዚአብሔር ሃሌሉያ አምላኽ ይመስገን ሃሌሉያ ኩላትናቶም ንኽእል እስኪ ደው ኢልና ድማ ሕጂ ስለቲ ዝመጽእ ቃል ስለቲ ኣብዚ ሎሚ ዝግበር ኩሉ ፕሮግራም እግዚአብሔር በቃ ጎይታ ተዛረበኒ ክንብሎ ኢና አምላኽ ይመስገን ሓንቲ ቃል ተዛረቢሉ ሃሌሉያ ብኡ ድማ ወደይ ይሓዊ
ሃሌሉያ ሓንቲ ቃል ተዛረብ እግዚአብሔር ክንብሎ ኢና ተዛረበኒ ክንብሎ ኢና ጎይታ ስለቲ ዝመጽእ ቃል እግዚአብሔር ስለቲ ዝመጽእ ኩሉ እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና ጎይታ ቃልካ ሐቂ በዘሎ ቃልካ ሐቂ ጽሑፍ እግዚአብሔር ሆይ በትቃል ሐቅ ድማ ቀድሶም ተባሂሎ ከም ተጻሐፈ ሎሚ በትቃል ሐቅ ክትቀድሰና ብስም ኢየሱስ ንጽልለና በትቃል ሐቅ እግዚአብሔር አቦ ንነፍስ ወከፍና ክትንክፈና እግዚአብሔር ሆይ ክድስሰና እግዚአብሔር ሆይ ንጽልለና ሐሳብ ስጋን ደምን ጸጥ ክብል ጸለና በኢየሱስ ስም ጎይታ ንስኻ ግን አቦ በኽብሪ ተዛረብ ንስኻ ግን እግዚአብሔር አምላኬ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና ተዛረበና ንነፍስ ወከፍና ተዛረበና ንነፍስ ወከፍና ዝኸውን ናይ ዕለት እንጌራ አሎካ ናይ ህይወት እንጌራ አሎካ እግዚአብሔር አቦ ዘሳግር ናይ እንጌራ ህይወት አለካ ዘተስእ ካብ ድኻም እግዚአብሔር ቃል አሎካ ዘጥዕ ቃል አሎካ ዘበርትዕ ቃል አሎካ ዝፍውስ ቃል አሎካ እግዚአብሔር አቦ አሞንጎ محلال እኳ ክፈርዝ ዝኽእል ቃልካ ተባሂሉሎ እግዚአብሔር ቃልካ ሎሚ እግዚአብሔር ይዝነባብ ልዕሌና ናይ ቃልካ ኃይሊ ይዝነብ እግዚአብሔር አቦን ነፍስ ወከፍና ብሽም ኢየሱስ ክርስቶስ ምስተውዓልና ክትከፍት ጸለኹ ሎሚ ንነፍስ ወከፍና ልብ ሊድያ ዝኸፈትካ ወድ አምላኽ ሃሌሉያ ሎሚ ንነፍስ ወከፍና እግዚአብሔር መንፈሳዊ እዛና መንፈሳዊ ልብና እግዚአብሔር ክትከፍቶ እግዚአብሔር አቦ በኸምኡ እግዚአብሔር አምላኬ በግርህነት ክንቀበሎ እግዚአብሔር አቦ ክትረዳና ንጽልለና ልብና ከም ልሙዕ ዋላኻ እግዚአብሔር ጽቡቕ ግራት ይኹነልካ እግዚአብሔር አብኡ በመልአት ይፍረቅ ቃልካ ጎይታ ሎሚ ጸለኹ ብሽም ኢየሱስ እቲ ቃል ምስኦም ስለዘይ ሓበረ አይጥቆሞምን አይኹን ሎሚ ብሽም ኢየሱስ እቲ ቃል ግን ጠቆሞም ይኹን አመንጎና እቲ ቃል ክጠቅመና ሎሚ እግዚአብሔር እምነት ክኸውና ውሽጥና ሎሚ ጸለኹ ኃይሊ ክኸውና ማእከልና ጸለኹ እግዚአብሔር ምድያብ ንላዕሊ ክኸውና ማእከልና ጸለኹ እቲ ቃል ጠቆሞም ይበሃል እግዚአብሔር ሳላት ቃል ሳላ ኃይሉ እግዚአብሔር ሃሌሉያ ሰዓርዎ ይዝብል ቃልካ እግዚአብሔር بقالك እግዚአብሔር ንከረን ክንሰግሮ بقالك እግዚአብሔር አቦ ንቀጽሪ ክንሰግሮ ሎሚ ናይ ቃልካ ኃይሊ ማእከልና ይገለጽ ናይ ቃልካ ኃይሊ ማእከልና ይገለጽ በዘሎ ቃልካ ሐቂ እግዚአብሔር ቃልካ ይዛረብ ንስኻ ተዛረብ እግዚአብሔር አይትከልከል በኢየሱስ ስም ጎይታ ቃልካ ማእከልና ንኸይዓይ ዝኽልክሎ ዘበለ ሁሉ ናይ ጸልማት አሰራርሓ حساب بمسرق بمدنقاي بزتفلاليه زوانا ጨፉ كمعواف زتمثلو كفؤات منافستي بسم يسوس نأسرو لنا نهزبخا كافت نايت قال حيلي كيناغف بسم يسوس بزتفلاليه زورور زبله رسون فلاصا بسم يسوس نسبابرو لنا يسبر نبلال لنا قالكا ግን بملئات ማእከልና ይገለጽ ቃልካ ይፈውስ እግዚአብሔር ቃልካ ይመጽናንዕ እግዚአብሔር ቃልካ ይኃይልና እግዚአብሔር ቃልካ ሐቂ እግዚአብሔር ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይ ብርሃን ዝተባሃለሉ ቃልካ እግዚአብሔር አብ ጸልማት ዘብርህ ቃልካ እግዚአብሔር አቦ አብ ዝጠፍአ ወለዶ እግዚአብሔር ብርሃን ዝኾነ ቃልካ ምስጋና አብ ዝጠፍአሉ ምስጋና ዝመልእ ቃልካ እግዚአብሔር ሆይ ሎሚ አማእከልና ይገለጽ ሎሚ አማእከልና እግዚአብሔር ሆይ ጸለና ሎሚ እግዚአብሔር በመልአት እግዚአብሔር ሆይ አቦ ንጽልድም አለና ነቶም ሎሚ አብዝ ዘገልግሉኻ ሁሎም እግዚአብሔር ሆይ ብጸጋኻ ክድግፎም ብሽም ኢየሱስ ጸለና ነቶም ብዝርአን ዘይርአን ዘገልግሉ እግዚአብሔር ብጸጋኻ ክድግፎም ንጽልለና አምላኬ ሎሚ ተዛረበና አናግፈና እግዚአብሔር ملسنا እግዚአብሔር ግንሓና እግዚአብሔር አቦ بقالك خنبرتع ጎይታ ርድአና بقالك ክንድይብ እግዚአብሔር ርድአና ናይ ቃልካ ኃይሊ ይገለጽ አባሮትካ ይገለጽ እግዚአብሔር ንብዙሓት ምኽንያት መምላስ ዝኸውን ቃልካ እግዚአብሔር አብ ህይወትና አብ መንፈስና እግዚአብሔር ይዕዘዝ ቃልካ እግዚአብሔር ሆይ ቃልካ ፈውሲ እግዚአብሔር ቃልካ ሐቂ እግዚአብሔር ነዚ ቃል እዚ እግዚአብሔር ንብህጎለና ንጸምኦ አለና ሃሌሉያ በዙን እሙኒ ኻሞ ተመስገን ክትባርከና አማእከልና ለኻ ተመስገን
كتجنحنا كتملسنا أما أكلنا لغا تمسجن كتديبنا أبزل لغا تمسجن هاليلويا ود أملاخ سمكا يبارخ نبلا لنا بنجر كله سمكا نعبيو لنا أما أكلنا سمكا نجننو لنا جابير هوي تمسجن نبلا لنا كبر كلنا أخايخون بنجبرو زبالة كله نسخة كبر أملغو سجدات عبيد تأزازنات كله نسخة وصدو بسم تفكرو دغيسوس آمين ويتايو هاليلويا يسوع كريستوس تمال له منزل آدم السهياوي هاليلويا لابوش إلي بيكان ترى ما حندارا بس يبودي أنا مانكاتو إلي بوش إلي بيكان ترى ما ترى بس ويتان بارك هاليلويا بس يبودي أنا مانكاتو بس ويتان عبية كلنا هاليلويا إلي بيشانا بيكان ترى ما حندارا بس يسوع هاليلويا سيابير أمانا نبارخك علينا هاليلويا أريباش إلي بيكان ترى ما حندارا بس سيابير أبو هاليلويا أما أكلناك تملالس نقدمك علينا منفس قدوس هاليلويا أما أكلناك تملالس نقدمك علينا منفس قدوس اللي بيكان توروبوش اللي بيكان ترى ما ساكاتو راماكاتو سماياتنا يزرن بلالنا هاليلويا قويتا هاليلويا الرابوش إلي بيغانتا ماس أولوبوش إلي بيغانتا لامان توروبوش إلي بيغانتا إكزيابير أما أكلنا كنمال كتملالس منفس قدوس نعدمك هالنا بزبوتا هاليلويا السخابينيخا قويتا هاليلويا نعدمك هالنا بزقوبائنا قويتا نعدمك هالنا بزقوبائنا قويتا هاليلويا شمكا يبارخ إكزيابير كلتا ويسرسخنكم سمايات تأكبكم لو أنا أبو أما أخلكم على هزبالك منفس قدوس نعدمك هالنا إكزيابير أبو هاليلويا إزبوتك هتقطع أرنا إكزيابير أبو هاليلويا وبروح منفس قدوس نعدمك هالنا هاليلويا أما أكلنا كتملالس نعدمك هالنا إذا أيرك تقطع أرنا نعدمك هالنا منفسنا سجانا نفسنا نحلفنا نهبك هالنا نفسي نوقف عبز جزا زلو سخ تقطع أرنا الله هاليلويا أبو يفكرك هاي يفتوك عيدلنك علي انتاي كعب سلي السخاقن يسوسي كله تخون لي يفكرك عيس كابل بي فتوك عيدلن كالي انتاي كعب
كعبسلي نسخاقن يسوسي كله تخون لي يفكرك هاي قبل بي فتوك هاي عيدلن كالي انتاي كعبسلي نسخاقن يسوسي كله تخون لي هاليلويا قويتا فتوك هنا منفس قدوس هاليلويا بزي بقى خوال حدا يبلنا منفس قدوس نعدمك هلنا هاليلويا زقوبا إذ بمنفس كايملا بنات كهلاونت يملا እግዚአብሔር لما عند فليز بلا متنكاف كخنا لنا قويتا ندل لنا هاليلويا زفلت أنا متنكاف قويتا هاليلويا كتتنكفنا ندل لنا منفس قدوس هاليلويا كتتنكفنا ندل لنا هولي سبيريت هاليلويا لومي خيتا تنكفت وط نفس عيت حالو نبلا لنا هاليلويا تنكفني قويتا هاليلويا تايلو قال أملاس حواتي هاليلويا مزمو تسعان حدا عبصقعتو العز حدر يلو هاليلويا عبصلالو تخلو زخل ينبر يلو هاليلويا لإግዚአብሔር سي صقعين عردين زوكلو عملخين ابلولو يلو هاليلويا آمين كاب مصوادا حدناي كاب زطف فيرا خناقفكا بقلقليو خا خغول ببكا افتحت اخنافو خا مصقع اختركب يخيلو هاليلويا يسوع كريستوس غويتاي آمين حقون والتان تاي صقعي هاليلويا كاب سمبال ليتي كافت بمعات زور فلاصا كافت بصلما زخيت فيرا بقتل زبادم حمام ايك تفرهني خايلك هاليلويا رابوش البيغان تولوما كاتيالا باغانتا ابط اخشح ابي مانكا الف خوتقيم هاليلويا اباي غناي كبصحني امين اباي غناي كبصحني سكبل هاليلويا اباي غناي كبصحني ابيتي غناي كبصحني ابنا براي غناي كبصحني ابط ايشح ابي ماني الف خوتقيم اباي غناي كبصحني سكزبلالو هاليلويا اباي غن اي كبصحني هاليلويا ابدقاي غن اي كبصحني هاليلويا بعنتي كتموتي له هاليلويا رسي انزرخبو مسطاون كريي له هاليلويا امين يسوع كريستوس غويتايو هاليلويا مخنياتو نتلعسي مصقعي يحسل زبلكايسي اكاي زبلنا بدكوانك اي كاتني له هاليلويا سايونا بدكوانك اي قربني له هاليلويا يسوع كريستوس غويتايو شم املاح كبزل عالم زل عالم يبارك هاليلويا هاليلويا راموش البيغانتا اب كل ما قدخا كحلوها هاليلويا نملاخته خززلكايو امين اغاركا بامن خيتعنقف اب لعل اداوم كصروخايم امين يسوع كريستوس غويتايو اذ قال زلوم انت انا وسدوالو هاليلويا بيسوع بامنت تقبلوا حزب املاح رابوش البيغانتا لاموش البيغانتا اب كل ما قد يزحلوني ملاخت እግዚአብሔር مسايم هاليلويا اغاري بامن خيعنقف منتي هاليلويا اب لعل اداوم كصروني اب لعل انبسان تمنن خيدي شدن انبسان قبلن دما كرغصي لوم انت متقعت خرغصوي هاليلويا نافتي بقى كم وحد دريخون زمطني طلاعي هاليلويا اب لعل خرغص سلطان زحابن يسوع ود املاح كبرنا عخا غويتا كبرنا عخا يسوع مدحاني أتمنى أن قربيتن كرق سلطان زحاب كان يسوع thank you لك الله هاليلويا شمكا كبزل عالم يبارك لاموش البيغانتا قويتا نبارخك كالنا سلز تسفاق علكا سلزنا يتسفاق علكا نبارخك كالنا هاليلويا راموش البيغانتا لاموش البيغانتا قويتا
ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ስለዚ ከምዚ እንዳበልና ክንዘምርና ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ዝበለጸ መጸግዒ ዘይናወጽ ጽኑዕ ግንቢ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ ሃሌሉያ ሃሌሉያ ላቦሽ ኤሌቤጋንታ ራቦሽ ኤሌቤጋንታ ላቦሽ ኤሌቤጋንቶ ላባጋንቲ ያላማካቶ ሎሞሶሎቦሽ ኤሌባጋንቶ ሎማሳ ላማካታ ዘይትነቓነ ከውሒ ሃሌሉያ ነትና ባይ ዝመጽእ ፈጺመ ናብ ወጻኢ ከቶ ኣይክድርብዮን እትብል ጎይታ ሃሌሉያ ዘይትነቓነ ከውሕና ዘይትነቓነ ከውሒ ኢየሱስ ሃሌሉያ We love you Jesus hallelujah ተባረኽ ተመስገን ክብሪ ንዓኻ ጎይታ መድሓን ዓለም ላቦሽ ሄሌቤጋንታ ላባሲካቶ ሎሞሲ ያላካቶ ብመዓልቲ ዝውርወር ፍላጻ ካብ ለይቲ ዝኸይድ ፌራ ኣብ ደስካ ዓቢካኒ ተኸሊለ ክፉ ከይረኽበኒ ኣብ ደስካ ዓቢካኒ ተኸሊለ ክፉ ከይረኽበኒ ብመዓልቲ ዝውርወር ፍላጻ ካብ ለይቲ ዝኸይድ ፌራ ኣብ ዳስካ ዓቢካኒ ተኸሊለ ክፉ ከይረኽበኒ ብመዓልቲ ዝውርወር ፍላጻ ካብ ለይቲ ዝኸይድ ፌራ ዝበለጸ መጸግዒ ዘይናወጽ ጽኑዕ ግንቢ ኢየሱስ ኢኻ ዘይትነቓነ ከውሒ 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 ዝበለጸ መጸግዒ
يسوس يخا زيتنا أنا كوحي هللويا يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي زبلت متقعي زينا وتنع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي زبلت هللويا زبلت متقعي زينا وتنع جنبي يسوس يخا هللويا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي زبلت اسكبلوا هللويا زبلت متقعي زينا وتنع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي هللويا هللويا يسوس نباركك هللويا متقعنا يسوس معقوبنا هللويا هادمنا نعقوبك هللويا معت مكرا معقوبي يسوس زينا وطلع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا زبلت قبلوا هللويا زبلت متقعي زينا وطلع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا زبلت قبلوا እንደገና هللويا زبلت متقعي زينا وطلع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي يسوس يخا زيتنا أنا كوحي أخرانات بندروم تنكتكتو عيناوتن اكتامير سايو عبد برتوع من وازلوا زهد عني إلا ونت كاي أخرانات أخرانات بندروم تنكتكتو عيناوتن اكتامير سايو عبد برتوع من وازلوا زهد عني هلا ونت كايو زبلت متقعي زينا وطلع جنبي يسوس يخا زيتنا أنا كوحي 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 هللويا
وحسيو من بار مسخا سجي اي فلتن مساي كلخا نحلوا خاتحسو زرخبني يلا والتايت نوعيخا فتم زيت النقانة وحسيو من بار مسخا سجي اي فلتن مساي كلخا نحلوا خاتحسو زرخبني يلا والتايت نوعيخا فتم زيت النقانة معرفي والله هاليلويا معرفي يسوسي حقنيا معرفي يسوسي حقنيا معرفي يسوسي حقنيا معرفي داغنا هاليلويا معرفي يسوسي حقنيا معرفي يسوسي حقنيا معرفي حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن حلف ولوكا هاليلويا حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي هاليلويا كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو دغنا هاليلويا حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن حلف ولوكا بلو هاليلويا هاليلويا يسوس ود أملاح كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن كمن دغنا هاليلويا حلف ولوكا أيدنا أكان يا هيوتك هاليلويا أي قرم كان بمدرة بدا حتحلف كلها أي تقرم كان يا حزب أملاح أي تدنا كان يا هاليلويا كم مدرة بدا ما ينجع خساجرك هاليلويا بمدرة بدا بسحر حتحلف هاليلويا حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن زمن الباب حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يلن حلف ولوكا بالودقنا حلف ولوكا عاب هيوتي كما خاقرو يسوس حلف ولوكا عاب هيوتي እንደገና ሃሌሉያ ወደ አምላህ አማከል ህዝብኻ ክበር ነው ማዓንቲ ክበር ጎይታ ሃሌሉያ عاب هيوتي كما خاقرو يلن زمن
ሓለፋሎካ ኣብ ሂወተይ ከማኻ ገይሩ ተጸጊዐካ ሓፊረ ይፈልጥን ተወኪለካ ሰጊአ ይፈልጥን እሙን ኢኻ ኣብ ኩሉ ቦታ ከማኻ የለን ኢየሱስ ጽኑዕ ዋልታ ተጸጊዐካ ሓፊረ ይፈልጥን ተወኪለካ ኣብ ኩሉ ይፈልጥን እሙን ኢኻ ኣብ ኩሉ ቦታ ከማኻ የለን ኢየሱስ ጽኑዕ ዋልታ ተጸጊዐካ ሓፊረ ይፈልጥን ተወኪለካ ሰጊአ ይፈልጥን እሙን ኢኻ ኣብ ኩሉ ቦታ ከማኻ የለን ኢየሱስ ጽኑዕ ተጸጊዐካ ሃሌሉያ ተጸጊዐካ ሓፊረ ይፈልጥን ተወኪለካ ኢየሱስ ሰጊአ ይፈልጥን እሙን ኢኻ ኣብ ኩሉ ቦታ ከማኻ የለን ኢየሱስ ጽኑዕ ዋልታ እንደገና ሃሌሉያ ተጸጊዐካ ሓፊረ ይፈልጥን ተወኪለካ ሰጊአ ይፈልጥን እሙን ኢኻ ኣብ ኩሉ ቦታ ከማኻ የለን ኢየሱስ ጽኑዕ ዋልታ መዕረፊ ኢየሱስ ኢኻ ሓቀኛ መዕረፊ ኢየሱስ ኢኻ ሓቀኛ መዕረፊ ኢየሱስ ኢኻ ሓቀኛ መዕረፊ ኢየሱስ ኢኻ ሓቀኛ መዕረፊ ሓለፋሎካ ኣብ ሂወተይ ከማኻ ገይሩ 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 ካኒ ጎይታ በልዋ ሃሌሉያ ንብሕጂ እውን ክእመነካ ጎይታ ርድኣ ንበልዋ ሃሌሉያ ንብዝመጽእ ግዜ ድማ ክእመነካ ኣብ ዝኽፉእ ዘመን ክእመነካ ጎይታ ርድኣ ንበልዋ ሃሌሉያ ኣብ መወዳእታ ዘመን ክእመነካ ጎይታ ንስምካ ክእመን እግዚኣብሔር ተኣሚነ ክሓልፍ እግዚኣብሔር ኣብቲ ዝቐመጥካ ንኽጸንሐካ ጎይታ
يملأيو نزبوتا التدعو لاونتا يملأيو نزبوتا التدعو لاونتا يملأيو نزبوتا أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي بلو هاليلويا فقرهم كلا تقولوا عاملة هاليلويا عيد التعامل عاملة هاليلويا فقرهم كلا تقولوا هاليلويا عفكم كفيتكم عيد أقبكالي بلو هاليلويا فتوى كاي قويتا بلو هاليلويا عفكم كفيتكم لبهم كفيتكم هاليلويا تدليني خبزة بنت بلو هاليلويا بمنفس كامل عن بلو هزب عاملة هاليلويا بمنفس تملع لهم عنت هاليلويا تملع هزب عاملة تملع يخاوط على ما عند جيسس نيم إن جيسس نيم إليك على منفس قدس هاليلويا عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها قالوا هاليلويا I love you Jesus بلو هاليلويا تدلينيها أما عدها ونابرا تدلينيها بلو هاليلويا تدلينيها منفس قدس أنا سايت أقبكالي عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي يسوس أنا سلنيها هاليلويا تدلينيها لك الله منفس قدس هاليلويا منفس قدس عيد تقبليها عيد تقبليها عيد تقبليها لنابرا يتمكرون السخاخة بلو هاليلويا تاريخي تتطبق هواتي تتطبق مقدي تستخاخل منفس قدس يوم عند تعلقوا تب هواتي بلو هاليلويا أنا سايت أقبكالي أنا سايت أقبكالي عيد تقبليها زي عنقف العريت مقدي تمرحني منفس قدس يوم عندنا بهواتي يتبلو هاليلويا على ما ونت تسقاونت كامل بيعو تعالى بلو هاليلويا بمنفس كامل عني بلو هاليلويا منفس يحدث بلو هاليلويا على ما ونت او تعالى سقاونت او تعالى بلو هاليلويا كوتا مركبك نكزابه زي إنسان نقلوا ما عند دربي هاليلويا أنا سايت أقبكالي عيد تقبليها عيد تقبليها نكزابه زي خبر هواس لو ما عند او تعالى بلو الحق او تعالى قويتا بلو يوناس أنصار نكزابه مسكادة هاليلويا ناكوتا مركب نبحر خضر بالله هاليلويا زلازلو ما عند نكزابه زي إنسان نقل أنصار قال أملاح مخاد كم نبي أو تعالى بلو هاليلويا نكزابه زي مفرح أنصار تزاز أملاح مخاد كم نبي أو تعالى بلو هاليلويا تعبيت أو تعالى بلو هاليلويا بليغا عيد تقبليها تدلينيها
بلو هاليلويا نزا محبر تليا منفس قدوس نزا هتبت تليا منفس قدوس عبد مودعت زمن قويتا تقبكاني أنا ساي تقبكاني أنا ساي تقبكاني أنا ساي تقبكاني عيت تقبكاني هاليلويا يسوس أنا سايت أقبك أنا سايت أقبك أنا سايت أقبك أنا سايت أقبك عيت تقبني عيت تقبني يسوس بلو هاليلويا منفس قدوس لنا خبلو هاليلويا أنا سايت أقبكاني أنا سايت أقبكاني أنا سايت أقبكاني عيت تقبني عيت تقبني يسوس ودع أملاخ آمين يسوس كريستوس قويتايو هاليلويا يسوس لومون هياويو نسوون كناتات زي بخناتات زي لوط يسوس ودع أملاخ أبانا له هاليلويا كمل سنة خمعدنا زي حللو قويتا هاليلويا كفرنا عاخاي هون قويتا هاليلويا نبارخك كالنا اكتيابير عين تقبك كاننا قويتا لك أنس قويتا أنت كمهرن أني حواتي هاليلويا زعما مركبنا يوناسن جالبانا يسوسن هاليلويا أفتح مركبنا يوناسي هاليلويا بزح نوت نيرو هاليلويا كناخه اتمنجينا نوت اسمن يوناسي نيرو هاليلويا نايت اقرقر نات أفتح مركب زنتس يوناس هاليلويا سلازي تا مركب كتعرفتو خوينا يوناس نابت بحر خضر بنيرو لو ما عندك أحد بأملاك هاليلويا أبيتكم أبي هوتكم أقرقر زمت نجار زي قارص أقرقر زي قواز شجرالله لو ما أنت عطس أيوة حفو هاليلويا عطس على يقوي تابلو هاليلويا نافت بحري ناب عالم دربيو نا عالم بحري ناب عالم هاليلويا تا مركب كخت حد تدلن حدا خينكا تا هيوتك سلام كتركب تدلن حدا خينكا هاليلويا تزرب دربيو لو ما أنتي نجزي زي مئزاز لعلو خلو نجزي زي حقوس نجر هزب عامله نقوي تا زي مئزاز أنت أرق زي مسكده هاليلويا يس يوناس نتا مركب لك يموا نتهزب لك يمو نتأخذ نتمعي نتمج كله حقو حف كيروه سدلو معنت يمان تجا ما يتبل نجزي زي مفرح أو تعيو آمين نجزي زي مئزاز قبل بخ أبي هوت كاتلو
أنصار سرعة أملاخ مخاد قال أنصار قال أملاخ مخاد لوم ما أنتي عود علي بلو بقى هاليلويا لوم تتصليو ጸሎት ክሰርሓልካ እቲ ትወስዶ ድራር ጎይታ ክሰርሓልካ ትደሊ ትኾንካ ኣብ ምእዛዝ ዝርከብ እግዚአብሔር አሜን ኣብ ምእዛዝ ዝርከብ ሃሌሉያ እትዓወት لوم ما أنت بلو بقى بلبكم حالينكم وصو هاليلويا لእግዚአብሔር زيخبر ካብታ መርከበይ ካብታ ህይወተይ በቃ ደርቢዮ በዝኺድና በለካስ በዚህ ምኻድ ዘመንካ ኸይወድኻ ኸላኻ ሎም ማዓት ኣብታ ናይ ጎይታ ጃልባ ኸ ነይሩ ዶ ማዕበል ወ ግናኸ ኢየሱስ ወዲ ኣምላኽ ነይሩ ውዒሉ ሓዲሩ ሰላም ክትረክብ ናይ ግድን እዩ ኢየሱስ ተሎብታ መርከብ ናብ ወደብ ካይ ዘብጽሓካ ኣሜን ማዕበል ይዕፈር ብዘይ ገድስ ኢየሱስ ተሎ ሰላም ክኾነልካ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ወዲ ሕያው ኣምላኽ እዩ ስለዚ ዘይምእዛዝ ዘበለ ዘይተኣዛዝነት ዘበለ ጎይታ በልዎ በቃ لما أنت إلي يسوع قويتايو شمكاي بارخ قويتا كنبارو خوينا نعملخ آمين يسوع قويتايو رابوش إلي باغان تالا ما حند على بوغونتو رابوش إلي باغان تالا باغانتا እግዚአብሔር ሕያው ሕዝብ አምላክ አሜን رابوس إلي باغان تانسو تمانو من زر عالم ሕያውዩ زدلي وزقبر أب سماي زفانو مدر جماع مرقة صبرو زخونا عملخ إنا نملخ آمين سلد بح ندابلنا قناخي اتني عملخ زي خبر قن انداو تعنا عب تبح رأسنا بقمي اكزابير اندات حاتنا هزبو عملخ هاليلويا يسوس بويتاي هاليلويا رابوش إلي غانتا لبي غانتو لبوس يالابا غانتو لبوش إلي غانتو لبي غانتا لما حدالا كاتي يالابا سيشالا كاتو يسوس
ኢየሱስ ናይ ግለይኻ ኢየሱስ ናይ ግለይኻ ናይ በይነይ በይነይኻ ኢየሱስ ናይ በይነይኻ ኢየሱስ ናይ በይነይኻ ናይ ግለይኻ ኢየሱስ ናይ ግለይኻ ኢየሱስ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ በይነይኻ ናይ በይነይኻ ናይ በይነይኻ ኢየሱስ ናይ በይነይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ናይ ግለይኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላኽን እዩ እግዚአብሔር ይመስገን ትነምልኾ አምላኽ ዓብይ አምላኽ እዩ አሜን ዶ እግዚአብሔር ይመስገን እቲ ዘለና መተንባሕታን ካልእን ብድሕሪኦም መታን ክንገብሮ ንኦም ግዜ ክንወስደሎም መታን እግዚአብሔር አምላኽ ይመስገን ብቐጥታ ናብ ደቅና ክንሓለፍና እግዚአብሔር አምላኽ ይመስገን ስለዚ ነዛቶም ድማ ብመዝሙር ዲኦም ክዛረቡና ስለዚህ እግዚአብሔር አምላክ ይመስገን ንሶም ከይና ድማ ሕጂ ንሶም በመዝሙር ወይ በቃል ቸመብልብና ዝተርፍ ክዛረቡና እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ዕድል ንዓው ንመንፈስ ቅዱስ Bow your heads and close your eyes. Dear Heavenly Father, thank you for letting us come here today and all get together to worship you, Lord. Thank you for letting us be here and study your word, Lord. Thank you for putting a roof over our head, food on our table, and clothes on our back, Lord. Thank you for everything that you have done for us, Lord. Thank you for putting your own son on the cross for us, Lord. In Jesus' name we all pray. Amen. Psalms chapter 122, verse 1 to 9. I was glad when they said, "Let us go into the house of the Lord," and let us go into the house of the Lord. Let us go into the house of the Lord, and we are standing in the gates of Jerusalem. Jerusalem is built as the cities compact together. But where is the tribe that goes up, the tribe of the Lord's testimony, O Israel, that give thanks to the one Lord? We pray for peace for Israel, Jerusalem, and for prosper for who you love. And the throne has been set for judgment, and for the throne of the house of David. Peace be within your walls and throughout your palace. My brothers and my companions, let peace be within you. And for the house and throughout the house of the household of the Lord, our God, I will seek good. Galatians 1, chapter 1, verse 3 to 6. Grace and peace to you from God our Father and from the Lord Jesus Christ, who gave ourselves for our sins and died on the cross for our rescue. To whom the glory forever and ever be. Amen. Matthew 15:11. It is not food that goes into people's mouth that makes them unclean. Instead, it's what comes out, which
which you can see if they're unclean. Isaiah 40:31. But those who hope in the Lord will renew their strength. They will fly up on wings like eagles. They will run but not be weary. They will walk but not be tired. Psalms 126, verse 1-6. When the Lord brought back the captivity of Zion, we were like those who dream. Then our mouth was filled with laughter, and our tongue was singing. Then they said among the nations, the Lord has done great things for them. The Lord has done great things for us, and we are glad. Bring back our captivity, O Lord, as the streams in the south. Those who sow in terror shall weep in joy. He who continuously goes forth weeping, bearing seed for sowing, shall doubtlessly come again rejoicing, bringing his sheaves with him. Do not be difty. God cannot be mocked. A man reaped what he sows. Galatians 6:7. Do not be afraid or discouraged for the Lord do not be, for the Lord your God is with you for where you go. My verse is Isaiah 4:28-31. Do you not know? Have you not heard? The Lord is the everlasting God, the creator of the ends of the earth, and he will not grow tired or weary. His understanding no one can fathom, and he gives the strength to the weary and increases the power of the weak. Even youths grow tired and weary, and young men stumble and fall. And those who hope in the Lord will renew their strength. They will soar on wings like eagles, and they will run and not grow weary. They will walk and not be faint. What this is saying is that God, he also gives strength to his people, not only the strong, but the weak. He's the one and only God, so no matter what, he's always be with you, and yeah, he always gives strength to his people. For me, it was Psalms 23. The Lord is my shepherd, I shall not want. He makes me lie down in green pastures. He leads me beside quiet waters. He will not forsake my soul. He will lead me in righteousness for his name's sake. And though I walk through the valley of the shadow of death, I shall fear no evil, for you are with me. Your rod and your staff, they comfort me. Surely love and goodness will follow me all throughout my days. And I'll dwell in the house of the Lord forever. What this is saying is, like, we should not worry, because God is there with us all the time. He will lead us in righteousness, because we show other people through his righteousness. We show other people what it is like to be a Christian, and he leads us in peace. And like, there's just a peace that like never goes away when you're with Jesus. And yeah, pretty much it. And yeah. Psalms 23 was created by David. He made a part of the Bible when he was chased by Saul and hunted. When I'm overwhelmed with pride from the weight of all my sin, I need a friend to call my own. I need a house to call my home. When I'm broken down inside and there's nowhere else to hide, I need a place where I feel known. Can someone help me? Then I hear
You replied, bringing teardrops to my eyes, saying I'm not alone. Oh Lord, I need you now more than ever. Would you put my heart back together? I searched the world to my header just to find out your ways better. Oh oh, your ways better. Oh oh, your ways better. Oh Lord, your ways better. Jesus, your ways better. Lord, I am so thankful for the ways that you bless me. Everything you say making waves like a jet ski. You love every part of me even when I was messy. Now I see the heart and the beauty, so I can finally sing out Jehovah Jireh provider. Your way always gets me higher. Even on my darkest days, you're my lighter, my Messiah. Oh Lord, I need you now more than ever. Would you put my heart back together? I searched the world to my header just to find out your ways better. Oh oh, your ways better. Oh oh, your ways better. Oh Lord, your ways better. Jesus, oh Lord, I need you now more than ever. Would you put my heart back together? I searched the world to my header just to find out your ways better. Oh oh, your ways better. Oh oh, your ways better. Oh Lord, your ways better. Jesus, your ways better. Oh, your ways better. Oh, your ways better. Oh, your ways better. Oh, your ways better. It's better, better, better. It's better, it's better than the rest.
እግዚአብሔር ይመስገን። ኢየሱስ ክርስቶስ ጌታ ይሁን። በሐቅ እግዚአብሔር አሳራሁ ሁሉ እግዚአብሔር አምላክ ይመስገን። ስለዚህ በቲ ፖዚቲቭ ንዓና ይስጉን አለው ዘንሷት ይሁን መንቆል አየም ማለት ነው። በቲ ኔጋቲቭ ዘይኮንስ በቲ ፖዚቲቭ ማለት እግዚአብሔር አምላክ ይመስገን። ክብሩን አምላክ ይሁን። አምላክ ዘመኑም ዘበለ ሁሉ ይባርክ እግዚአብሔር አምላክ ይመስገን። ህይወቱም ዘበለ እግዚአብሔር እስከ በሐቂ ማለት ነው ኮይነ ክንጽልየሎም ለእግዚአብሔር አምላክ ይመስገን። ሃሌሉያ ሃሌሉያ። ከምቲ ሳሙኤል ካብ ቁልዕነት ጀሚሩ ድምፂ አምላክ ክልል ጀመረ። መጀመርያ ናይ መን ከም ዝኾነ ይፈልጦን ነይሩ ድምፂ ምስ ሰምዐ
دحراي جن እግዚአብሔር كم زخونه على اللي يزفلت እግዚአብሔር أملاخ مسكين زمان هيوتهم كل دم دمص أملاخ الناس أخذوا زمانهم زمرهم هيوتهم زمرهم زبل እግዚአብሔር نسو فلي زبل دمص أملاخ مخونه كلا ليوه ليت دمص أملاخ على اللي مكسعب هو እግዚአብሔር أملاخ مسكين هاللويا هاللويا أملاخنا እግዚአብሔር بقويتنا مدحينا بيسوع كريستوس نمسكنا كلنا ስለዚህ ዛም ካና ውልድ ማነ መስገነ ካልና እግዚአብሔር አቤት ካተተኺለም ከዓቢድማ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያልና ወእምሮም ዘበለ በኢየሱስ ክርስቶስ ስም ይባረክ ኩለንትናም እግዚአብሔር ሙታው ሙጻም ዘመናም ዘበለ በኢየሱስ ክርስቶስ ስም ተባረክ ይሁን እግዚአብሔር አቤት ካተተኺለም ከነብሩ እግዚአብሔር ካብዚያቶም ፓስተራት እግዚአብሔር ነቢያት ፕሮፌሰራት እግዚአብሔር መራሕቲ ኮጽ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያልና ሓንቲ ነፍስካ ካብ ማእከሎም ከይጠፍ ንጽልያልና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም በመላእክት ካትቀጽሮም ንጽልያልና كم قطرة حوهن كقصرهم بيسوع كريستوس نصليالنا زابهير نعملاخ سفرحون ولا دم زخونو بيسوع كريستوس نصليالنا زابهير هوي نزيهم تمهر سلام حبتنا بسنا إيش تدكنا حوتنا عندما زابهير بيسوع كريستوس زابهير مملس كختبارخن مملس كزابهير بزلين زبلك تركب ولا نصليالنا كبر زبلة كلنا عخا يكون بيسوع كريستوس آمين God bless you guys تباركوا زابهير الله እግዚአብሔር ይመስገን እንኳን በቤተ ሰላም ነብት እግዚአብሔር መጻሁም ክብሩን አምላክ ይሁን እግዚአብሔር ይመስገን አምላክ ቤቱ ክንብረና ከቶና ከውጸና እግዚአብሔር ምሕረት ስለዘበዝሐና ክብሩን አምላክ ይሁን እግዚአብሔር ይመስገን መዘምራን የተባረኩም ጸሎት ያገልገልኩም እግዚአብሔር ያገልገልኩም ተና ሰላም كمون بخالة تقلقل حجي أملاخ سجايب زحلكم زيابي أملاخ مسكن هللويا كبرنا أملاخ يكون هذا قال لس تحت قينر إني أبي يوم أعرف أصير تحرز له لما عمق أملاخ رخ تقرونه بلعت كل زغيلك تقرونه تخليها كاب سماي له أليبل أنت كتجبريها كاب سيو اللي عمق أنت كتفلتيها سفروه كان مدري ينوح كاب بحرون يسفح እግዚአብሔር ሲ ጥልቀት ንታሕት ተኸድካ አይውዳእኒ ለላዕሊ ተወጻኻውን አይጭረሽኒ ንጎን ተኸድካውን እግዚአብሔር ማለት እግዚአብሔር ዓቢ ከም ዝኾነ እዩ ዛረብ ዘሎ እግዚአብሔር አምላክ መስገን ስለዚ ነዚ ዓቢ አምላክና ነምልኽ ዘለና ውሉድ ዓቢ አምላክ እግዚአብሔር አምላክ መስገን ክብርና አምላክ ይኹን ከም ትብልውን ለመደባትና ሰዓት ክንደይ ዘሎ ረቡዕ ሰዓት 6 ፈረቓን ናይ ጸሎት ግዜ ማለት እዩ ሰንበትካ ሰዓት ክንደይ ساعة 10 حدا يكون ساعة 10 مالت جابر الله مسكن سلازي كساب ساعة 10 حدا يكون سيرجع باري يزول كل جزء ركز وزح جزء سلازي بليس كم تنسرح أنا تجينا أنا بتسعتنا كلاك نجبر كما أخا بيت أملاك كلاك نجبر جابر الله مسكن كبرنا أملاكهم قال أنت أيو أنت نوح جزء بيازنا برنا نايفان جزء مالت جابنا حبرت جزء مالت أخيرا الله جزء معلت أخيرا لكن كنت حجة تسكجولكم أرنج تقبلون ظهرناكم سلازي إسرانا حمشتين ياتون زلا مالتي سروري مال الكلام مالتي سلازي أبي أكابزي وسيل كا منياتو أبزي أجرنا بلنا نفسنا إحنا بقولها متان كينا مخني رح قلنا نوصل مالتي زبرة ملهم مسجد سلازي أبلافلين يا تابوته لافلين كن محجي كيدكم زنبركم كن 4 عامات 5 عامات سبيسيفيكال أدرس أبتي فايبر كتكاي مالتي فايبر كنتكاعنا تا نابي سبيسيفيكال كم تموزو ساعات كنديا ساعات شعات تبع نرخ نقول ساعات شعات لازم ناي ساعات الفرق أنا تمن قدي
ስለዚህ أقدمكم نجوه قدام تنسيكم أرنج كم مقبر عرب زود عرب ودوه ስለዚህ ንጉህ ተሲና መተን ዓርብ ክንከይድ ማለት ሶሪ ቀዳም መታን ክንከይድ ማለት ስለዚህ ቀዳም ሰዓት ክንደይ ሰዓት ሸዓት ካብዚ ንኸደል ዘይኮና ሰብኣ ንረኸበለ ኣባ ንረኸበለ ሰዓት ማለት ንዑ ምናልባት ሕግሕግዘና ዝኽእል ናይ መሐንበሲ ሳንስክሪን ወይ ሰድያታት ንኣሽቱ ከዓ ተተማሊና ከዓ ዝበለፀ እዩ ስለዚ ቀዳም ምናልባት ቶም በይንኹም ትኸዱ እንተደኣ ሰባት ሃልይኹም በይንኹም ይትኸዱ ምሳና ተሓዊስኩም ምስተም ፋሚሊ ወይ ትኸድኩም ከዓ ፅቡቕ እዩ ካብ በይንኹም እናዘወርኩም ትኸዱ ማለት እዩ ከም ኣድቫይስ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካልእ መይ ትርድ ማለት እዩ ጉንበት ሰለስተ ማለት እዩ ካብ ሎሚ 2 ሰሙን በዓል ኣማን ሃብተ ኣበባ ናይ ምስጋና ግዜ ኣለና ስለ ዝበሉ ድሕሪ ፕሮግራም ናቡና ንከይድ ማለት እዩ ካብ ሎሚ 2 ሰሙን ዕለት 3 መይ 3 ማለት እዩ ስለዚ ናይ ምስጋና ግዜ ኣብ እንዳ ኣማን ሃብተ ዳኣባ ሃብትናን ኣለና ማለት እዩ ስለዚ ከዛኽረኩም ኢለ ዛኽረም ስለ ዝበሉኒ እሞ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካልእ ከዓኒ ናይ ዌስት ኮስት ዝምልከት ከዓ ሸዓተ ሰብኣይ ጥራይ ተመዝጊቦም ዘለዉ ምናልባት ቦታ ከይመልእ እቶም ክንከይድ ኣብ መደባት ስሪዕና ዝፀናሕና ቀልጢፍኩም ተመዝገቡ ማለት እዩ ስለዚ ሸዓተ ሰብኣይ ጥራይ ተመዝጊቦም ንኣመን ዓንትቦ ምናም ቦታ ስለ ዝመልእ ማለት እዩ ስለዚ ተመዝገቡ እቶም ዌስት ኮስት ክትከዱ መደብ ዘለኩም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካልእ እንታይ ከዘኻኽር ይደሊ ዝኾነ ይኹን ብቸርች ደረጃ ዝግበር ዝበለ ኩሉ ብኣፍልጦ ናቶም መራሕትኩም እንተኾይኑ ዝበለፀ ነገር እዩ ዝኾነ ይኹን ብቸርች ደረጃ እንገብሮ ነገር ፕሮግራም ዝገብሮ ነገር ወይ ቸርች ስትንክፍ ዘበለ ኩሉ ነገር እንተደኣ ኮይኑ ብኣፍልጦ ናቶም መራሕቲ ክፍልታት ንዕም ትሕብርዎም እሶም ከዓ ንዓነ ይሕብሩ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ከምኡ ተካይዳ ከምኡ ንኻ ክንገብር ዘለና ማለት እዩ ካልእ ከዓ እንታይ ሕጂ ብዙሕ እኳ ይጋጠምን ግን እግዚአብሔር ይዛረብ ግን ክዛረበና እንተደኣ መልእኽቲ ማለት እግዚአብሔር እንተደኣ ተዛሪቡና ውፅኢልካ ይኮንካን እግዚአብሔር ተዛሪቡን ድማ ክዛረብ ዝበሃል ሕጂ ንበይንና ንነገር ዘለና ነቲ መራሕቲ የብ ዘለና መልእኽቲ ዝነገሩና እሞ ሽዑ ከም ኩነታቱ ከዓ እንተደኣ ግድን ሕለፍ ዘይግባእ እንተደኣ ኮይኑ ከዓ ንህበኩም ማለት እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እምበር እቲ ስልካ ታልሽው ተሲኻስ እግዚአብሔር ተዛሪቡና ኣይበሃልኒ ስለ ስርዓት ኣሎ ኩሉ ማለት እዩ ሕጂ ነቲ መራሕቲ ተዛረቦ እሞ ንሕና ከዓ ታልሽው ነበር ማለት እዩ ተዕድል ከዓ ንህበኩም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካልእ ከዓ እንታይ ኣሎ ብግርህነት እንደገብሮ ኩሉ ግዜ እንታይ ኣሎ ናይ ኣኼባ ግዜ እንተደኣ ኮይኑ ክንዛረብ ዕድል ኣለና ናይ ቸርች ፕሮግራም እንተደኣ ኮይኑ ግን ሓበሬታ ክመሓላልፍ ከሎት መራሒ ንዑ ጥራይ ምስማዕ እንተደኣ ሓሳብ ህሊና መጨረሻ ፕሮግራም ዝተወድአ ዕድል ክንህብ ንኽእልና ማለት እዩ ሽዑ ክኸውን ዘለዎ ማለት እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ጃስ ንምፍላጥ ማለት እዩ ስለዚ ኣብ መንጎ ፕሮግራም እንተደኣ ሓበሬታ ዝህብ ሃልዩ እዚ መራሒ ዝኾነ ይኹን ኮመንት ይሃለወና ስቑና ንብል እሱ ክሳብ ዘይመልከተልና ማለት እዩ እዚኣ ከም ሓበሬታ እየ ዘመሓላልፋ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ እታ ናይ ፒክኒክ ግዜ ኣይትርስዕዋ ነው መቸም ኣይሆፕ ስለዚ 25 ተራሪና ነፅናሕ መለ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ወባን 20 እያ ብሓውና ናብዚ ክመፅእ እዩ ስለዚ እቲ ንኣምላኽ ኢልና ሒዝናዮ ዝመፀና ትንካ ሓድሽ ነብሳት ዓሎትን ዝበርክም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ቢንያም ሓውና ከዓ ኣሎ ካልኦት ኣለኹም ድኹም ሓደስቲ ዘሪአኩም ዘለኹ ክብሪ ንኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ እንቶም ዓሮታ በዓር ቢንያም ከዓ ትንክ ነዊሕ ግዜ ጠፊኹም ነርኩም እሺ እወ ብስራሕ ዲ ብካልእ ምክንያት ካዕ ብመገሻ ካዕ ብሰላም መፅኹም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ነብዚ
ጎይታ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ስለቲ ዝነበረና ናይ ጸሎት ናይ መዝሙር ጊዜ ናይ መንእሰያት ጊዜ ናይ ቆልዑ ጊዜ ነመስግነካ አቦ ለምውን ብህይወት መንባርና ካባኻ እሞ ክብሪ ንዓኻ ይኹን አምላኽና እግዚአብሔር ጉልበትን ጥዕናን ሂብካ ሰሪሕና ክንኣቱ ዝገበርካ እስኻ ኢኻ እሞ ተመስገን ካብቲ ባዕልኻ ዝሃብካናውን ንቤትካ ሒዝና መፂና ኣለና እሞ ንስኻ ክትባርኹ ንጽሊ መምሕዳሩ ክኽእሉ ድማ ኩሎም ዘመሓድሩ ጸጋ ከተብዝሓሎም ስም ኢየሱስ ጽለለኹ ክብሪ ምስጋና ንዓኻ ተሪፉ ዘሎ ጊዜና ኩሉ ንዓኻ ሕሊፍና ንህብ ብኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይመስገን ተወሳኺት ማለት ነው ኦሬዲ ከተዛረበ ያገን ክናት ከለና ብትላፍሊን ናብት ውሽጢ 15 ቻርጅንግ ይገብሩና እዩ ንመኪና ማለት እዩ ስለዚህ ቶም ከም ተዝበልኩም ቶም በይነኩም ተኸዱ ወይ ክልተ ማለት በሓንሳ ክቢልና እንተኸና ጽቦይ እሞ ስለዚህ ንሰኸ ዛኸረኩም ኢለ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ 15 ቻርጅ ይገብሩ ስለዚህ ካብ በይነኩም ተኸዱቶም ክልተ ወይ ክልተ ዝኾንኩም ወይ ሓደ ዝኾንኩም በሓንሳ ክቢልና ነተዘለ ቦታ መሊና ንኸይድ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ሎም ቃል አምላክ ዝከፍለና ሓውና ሄኖክዩ ናብዚ ከአዶ እግዚአብሔር አምላክ ይመስገን መንፈስ ቅዱስና አንድም ነው كما يصنعهم كروات هايلان أبلا كروات هايلان لا ما تتوهارا عملها بارة زي كروات هاي متشيس كروات هاي غيركم ريحهم تفضل الجمر كبلات جميل زابري بارة كما يصنعنا كما يصنعنا عاد خمي الله كل سلام صبا አምላክ ባረክ እንኳን ሰላም ገበረና እግዚአብሔር ይባረክ አምላክ እሞኒ አምላክ ጻድቅ በሐቂ እግዚአብሔር ኃያል አምላክ ብርቱዕ ንሱ ኣብ ዝፋኑ ኣሎ ኩሉ ግዜ ዝብላለኒ እቲ ሙሴስ ክጽውዖ ከሎሲ ብዛዕባ ኻሲ መን ስምካስ መን እዩ ብዛዕባ ኻስ ክነግሮም እንተዳ ኮይነሲ من يمكلهم سمكاس نجرن نيلو أملاك كان تايلو تزلهو إيه زلهو إلكا نجرو ميلو أملاك باره تزلو يزلو أملاك أنتي من برناي جابير تزلو أيو زلو أملاك باره سلزي نموسي كيدمو تتمالي بس تاريخ تفلتو تزنبرة حجو النسو سلزلو كساغركم ስለዚህ ስሙ እትዘለው እየዘለው ይልዋ ማለት እግዚአብሔር ይባረክ ስለዚህ እትዘለው ሕጁን አለ በሐቂ አይገድፈናኒ አይከገድፈናኒ ኸአ እትተማል ንፈለጥናዮ ለማዓልቱ ንስሎ ጽባው ንስሎ ድህር ጽባው ንስሎ ንሱ ንስዩ ስለዚህ ኻዩ አነን ታይልዎ
ኣይልወጥኔ ማለት እዩ ኣይልወጥኔ ትማል ነይረስ ሎማዓልቲ ኣለኹ ስለዚ ተለዋዋጢ ኣይኮንኩን ኣምላኽና ተለዋዋጢ ኣይኮነን እቲ ዘሎ ኣሎ ብርግጽ ኣብ ኩነታትና ንሱ ኣሎ ኣብ ሕቶታትና ንሱ ኣሎ እቲ ትማል ደስ ገረና ሕጂ እውን ንሱ ኣሎ እቲ ትማል ዝፈወሰና ሕጂ እውን ንሱ ኣሎ ስለዚ እቲ ዘሎ እየ ዘለኹ ብልካ ንገረዎም ኢልዎም እግዚአብሔር ይባረክ ንእሽተይ ክንጽሊና እስኪ ንእሽተይ ክንጽሊና እግዚአብሔር ይባረክ አምላክ ሕጂ እውን በቃሉ ክዛረበና በጸሎት ተዛሪቡና በመዝሙር አምላክ ተዛሪቡና በደቀናውን ተዛሪቡና ሁሉ ኣብ ዝግበር ኩሉስ አምላክ ዘረባ አለው ወይ ዛረቢ ማለት እግዚአብሔር ይባረክ እስኪ ጽን ክንብል ምክንያቱ ቃል አምላክ እንታይ ይብል ሊዲያ ድማ ናብቲ ጳውሎስ ዘብለላ ነገር ጽን ትብል ነበረትሞ እግዚአብሔር ናይ ጽንታ ልባ ምስራኤ ሓረርታ ናብ አምላክ ቃል አምላክ ምስራኤ እግዚአብሔር ድማ ንልባ እንታይ ገበረላ ከፈተላ ኢልዎ እግዚአብሔር ይባረክ በሐቂ ንቃል አምላክ ልብና ተኸፊቱ እንተነሪዮ ዋው ካብኡ ዘሕጉስ ነገር የለን ስለዚህ ኻ ሊዲያ ድማ ናብቲ ጳውሎስ ዝብሎ ነገራት ጽን ኢላ ትሰምዖ ነበረት ኢልና ነገር ግና እግዚአብሔር ድማ ነትናታ ሓረርታ ምስራኤ አምላክ ልቢ ይኸፍት አቦ ልብ ምኽፋት ይኾነና እግዚአብሔር ንልብና ንስኻ ክፈቶ ኣብ ቃልካ ምስተውዓል ክንረክብ ኣብ ቃልካ ፈወስ ምንታን ክንረክብ ኣብ ቃልካ ምጽንና ምንታን ክንረክብ እግዚአብሔር ሆይ ሓለፋ ሁሉ ንቃልካ ትጥንቀቀሉ ኢኻሞ እግዚአብሔር ሆይ ኣብ ቃልካ ሓይል ኣሎ ኣብ ቃልካ ምጽንና ኣሎ ኣብ ቃልካ ፈወስ ኣሎ አቦ ክንፍወስ ምንታን ክንጠይ ምንታን ክንብርትዕ ምንታን ክንሕይል ምንታን ናባኻ ክንጠብቕ እግዚአብሔር ሆይ ሓይሊ ቃልካ ኣባና ይግሃድ ብላ ኣለኹ አቦ ፈዋሲ ቃልካ እቲ ጸዋሪ ቃልካ በቃሉ ገይሩ ፈጠሮም ተባሂሉ እግዚአብሔር በለግ ኮነ ተባሂሉ ከም ተጻሐፈ አምላኸ ከም ቃልካ ኮይንካ ኣብ ማዕከልና ተመላለስ አቦ ነታ ኣብ ውሽጣ ዘላ ሕቶ መልስ ኾነላ ነታ ኣብ ውሽጣ ዘላ እግዚአብሔር ሆይ ማንም ክሰምዓ ዘይከኣለት ነፍሲ ንስኻ ግን ትሰምዓ ስለ ዘለኻ አቦ ንስኻ ብቃልካ ጌርካ ሕሽኽ በላ አቦ ውሽጢ ትዝነ ንስኻ ኢኻ ኣብ ልቢ ተኣቱ ንስኻ ኢኻ ኣብ ዓጻጽምቲ ተኣቱ ንስኻ ኢኻ እግዚአብሔር ሆይ ሓንቲ ነፍሲ እኳ አቦ ብዘይተፈትሐ ጽንጽዋይ ከይትነብር እግዚአብሔር አምላኸ መፍታሕ ኾነና ንጸልይ ኣለና አቦ ጥበብ ኣብ ቃልካ ኣሎ እግዚአብሔር ሆይ ንስኻ በቲ ትደልዮ መገዲ ጌርካ ነታ ነፍሲ አቦ ንስኻ ብጽሓያ ነታ ውሽጪ እግዚአብሔር ሆይ መኒው ጉዳይ ዝፈልጥ መኒው ነገረይ ዝሰምዕ ትብል ነፍሲ አቦ ምዝናን ይኹነላ ይብላ ኣለኹ አቦ ፈዋሲኻ ሓንቲ ቃል ተዛረብ ወደይ ክፈወስ ኢሉ እዩ አቦ ቦሳኻ ባኻ እዩ አቦ ንሕና ክንፍውስ ኣይንከኢልና ፈዋሲ ቃልካ እዩ እቲ ዝፍውስ ሓይሊ ቃልካ ማዕከልና ይገሃድ አቦ ኣብ ቃልካ ተኣምራት ክንርኢ ኣይንትና ክፈት አቦ ንስኻ ረዳእ ኢኻ ነዚ ዘበን እዚ ፈሊጥና ናብቲ ንስኻ ትደልዮ ናብቲ ንስኻ ዝጥምቶ ክንጥምት አቦ ኣብቲ ንስኻ ተመላለሰና ነገር ክንመላለስ ከም ቃልካ ድማ ክንነብር ሓይሊ ሓበና ሓይልኻ ያጠቐና እግዚአብሔር ሆይ ትፈዋሲ ቃልካ ኣብ ማእከልና ይኹን አቦ ከም ተራ ነገር ክንሰምዖ ደይኮንና እግዚአብሔር ሆይ ኣብ ውሽጢ ከኣቱ አቦ ጽንጽዋያትና ክመልስ ንስኻ ርዳኣና ሽሜስ ኣሜን እግዚአብሔር ይባረክ ኦኬ እግዚአብሔር እሙን አምላክ ይባረክ እግዚአብሔር ሓያል እዩ አምላክ ብርቱዕ እዩ ከም አምላክና ዝበለ አምላክ የለን ብሓቂ ናይ አምላክ ምዃንና ካብቲ ሓደ ክሕጉሰና ዝኽእል ናይ አምላክ ምዃንና ጥራይ ክንሕጎስ ኣለና ሓጎስና እንታይ ሙሉእ ምንታን ክኸውንሲ ኩሉ ግዜ ናይ አምላክ ምዃንናስ ክንሕጎስ ክንክእል ኣለና እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ኣብዚ ምድርስ እቲ ቀዳማይ ዕጫሲ ንኣምላኽ ምፍላጥ እዩ ኣምላኽሲ መደብ ኣምላኽሲ በቃ ኣነ ንስኻትኩም ዝተፈጠርናስ ንኣምላኽ ምፍላጥ ጥራይ እዩ ምክንያቱ ቃል ኣምላኽ
መጀመርታስ መገድን ጽድቅን ድለዩ ምሽብለና ቀዳምነት ንኣምላኽ ምፍላጥ ንኣምላኽ ምስ ፈለጥናዮ ኩነታትና ነገራትና ሕቶታትና ትምህርትና ኩሉ እንታይ እዩ ድሓራ እዩ ስለዚ ኣምላኽ ኣሞኒ እግዚአብሔር ይባረክ ናይሎም መዓልቲ ሓሳባተይ ብዙ ዓበይቲ ኣርእስትታት እዩ ዘሎ ግን ኩሉ ክትንክዮ ኣይክእልኒ መንፅር ፃር ግዜ ግን እንታይ ኢሊ ሂበይ ኣለኹ ኣብ እታ ርእስቲ ከምፅዓ ብዙሕ ኣብ ሓሙሽተ ዝተሓቐፈ ነገር ግን ኣብ ህይወትና ሓሙሽተ ኣገደስቲ ነገራት ኢለ ሓሳብ ሂበያ ወይ ከዓ ኣርእስቲ ዝሓብኳ ማለት እንታይ ብላ ኣለኹ ኣብ ህይወትና ሓሙሽተ ኣገደስቲ ነገራት ኢለ ኣለኹ ሕጂ ብዙ ነገራት ኣገደስቲ ክህሉ ይኽእል እዩ ብመንፅር ኣነ ኣብዚ ዘዳለኹ ወይ ድዛረብ ዘለኹ ማለት እዩ ብዙ ኖ 6 ኣገደስቲ ክትብሉ ክትኽእሉ ኢኹም ኖ 10 ክትብሉ ትኽእሉ ኢኹም ኦኬ ክኸውን ይኽእል እዩ ኣነ ግን ኣብዚአን ሓሙሽተ ጥራይ ክዛረብ ፍቐዱለይ ሓራይ ምናልባት ኖ ካልእ ተወሳኺ ኣሎ እንተኢልኩም እነኻ ፅቡቕ ክህልውካ ግድን ስለ ዝኾነ እግዚኣብሔር ይባረክ ሕጂ ከምፆ ኢለ ፈቲነ እታ ርእስቲ ግን ሓሙሽተ ምዕራፋት ስለ ዝሓብክዎ በዚአን ሓሙሽተ ድማ ሓሙሽተ ኢለ ኣርእስቲ ሂበያ ዝበዝሕ ግዜ ትምህርቲ ከዳሉ ወይ ከዓ ስብከት ከዳሉ ከለኹስ ካብ ኩሉ ተጨንቐንስ ኣርእስቲያ ክደልያ ዝደሊ ኣርእስቲ ተረኺብከያሲ ኦልሬዲ እታ ክሳዳ ተሒዝከያሲ ካብ ጉጅ መዋእዝታይ ምዃነ ሓሽልዋ ቀቢልካ ቆብ ተብላ ማለት እግዚአብሔር ይባረክ ኣምላኽ ይባረክ ስለዚ ኣብ ህይወትና ሓሙሽተ ኣገደስቲ ነገራት ክንሪና ንሳተን እንታይ እየን እንተዳኢልና በብሓደ ዝርዝር ምስ ኣንጻር ግዜ ደው ተቢል እየ ካልእ ግዜ ይራኸበና ማለት እዩ ኣምላኽ ይባረክ ኦኬ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ጥቕሲ ሓደ ዘላ ሓሳባት ክሪአ ብዛዕባ ኒቆዴሞስን ኢየሱስን ዘሎ ሓሳባት እዩ ኣብዚ ዝገልጽ ምዕራፍ ሓደ እንታይ ኢሉ ካብ ሓደ ካብ ፈሪሳውያን ኒቆዴሞስ ዝስሙ ሰብኣይ ሃለቃ ኣይሁድ ነበረ ንሱ ብለይቲ ናብ ኢየሱስ መጺኡ መምህር ብጀካቲ ኣምላኽ ምሱ ዝኾነ ሰብ ነቲ ንስኻ እትገብሮ ዘለኻ ትእምርትን ክገብሮ ዝኽእልስኮ እንታይ ኢለን ሓደ እኳ የልበን እሞ ንስኻስ መምህር ኮይንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና በሎ ሕጂ ንፈልጥ ኢና ኢልዎ ፈልጥ ይኮንኩን ኢልዎ ንፈልጥ ኢና ተኣኪቦምሲ ስለ ክርስቶስ ክዛረቡ ከለውስ እዚ ሰብ መን እዩ መጽ ቃል ስንታይ ምስ በሉሲ ኣብ መደምደምታ ኣትዮም ንሱስ ካብ ኣምላኽ ከም ዝመጸ እንታይ ገይሮም እዮም ፈሊጦም ማለት ተረድዮም ኣለዉ ድሓር እንታይ ኢሎም ንፈልጥ ኢና በልዎ መዓሲ መጺ ብለይቲ መጺ ጎረቤት ከይርዮ ብጻዩ ከይርዮ ብለይቲ መጺ ክብሩ ክህሉ ብለይቲ መጺ ፈሊጥዎ እዩ ግን ብለይቲ መጺ ምንታን ሰባት ከይርዎ እንዳበይ ክስቱ ኣቲኻ ከይብልዎ ኣታ ናብቲ ሰብኣይ ኣቲኻ ናብቲ መሳሓቲ ከይብልዎ ምንታን ካብ መንበሪዩ ከይወርድዎ ምንታን ክብሪ ርእሱ ስለ ዝደልየ መዓስ ከይዱ ብለይቲ መጺ ኣብ ባህልና ኣለዎ ኣብ ሓጎታትና ኣቦታትናሲ ብለይቲ እዮም ክረድኡ ዝኽእሉ ኣርኪበሎም ኣብቲ ዓዲ ስለ ዝዓበና ቁርብ ንሽ ያላትና ይጆ ካባ ገይሮም ቀስ ኢሎም እታ ፀገም ትፅገም ወይ ከዓ እታ ትሕገስ ዝገዛ ከይዶም ብለይቲ እንታይ ገብሩ ድርብያ ኣቢሎም ሰብ ኣይርዩን እዮም ጎረቤትም ኣይርዮምን ሓደ ግዜ ስታት እታ ተቐበለት ነፍሱ ናይ ትፈልጣንያ ሽፍና ኣቢሎም ድርብያ ኣቢሎም ንብረት ይኸዱ ምንታን ትክብሪ ምንታንኦም ከይወስዱ ብለይቲ ኸይሮም እንታይ ገብሩ ይህቡ ኣብዚ ሰብኣይ ግን ምንታን ከይስጎግ ኢሉ ይመጽ ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ግዜ እንተ ዘይተወለደ ንመንግስቲ ኣምላኽ ክሪኣ ከቶ ከም ዘይኽእል ብሓቂ ብለካ ኣለሁ ኢልዎ ኢየሱስ ድማ እንታይ ገይርዎ ኣትረር ኣቢሉ እንታይ ገይሩሉ
አትርር አቢልዎ ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ግዜ እንተ ዘይተወለደ ንመንግስቲ ኣምላክ ክሪኣ ከቶ ከም ዘይኽእል ብሓቂ ብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ ኒቆዲሞስ ከዓ ሰብ ከምስ ዓረገ ከመይ ኢሉ ክውለድ ይኽእል እዩ መሊሱ ናብ ከርሲ እንኡ ኣትዩስ ክውለዶ ይኽእል እዩ በሎ ኢየሱስ ድማ ከምዚ ኢሉ መለሰሉ ብሓቂ ብለካ ኣለኹ ሰብ ካብ ማይ ካብ መንፈስ ቅዱስ እንተ ዘይተወለደ ካበይ ካብ ማይን ካብ መንፈስ ቅዱስ እንተ ዘይተወለደ ናብ መንግስቲ ኣምላክ ከኣቱ ዝኽእል ከቶ የልቦን እቲ ካብ ስጋ ዝተወልደ ስጋ እዩ እቲ ካብ መንፈስ ዝተወልደ ከዓ መንፈስ እዩ ካልኣይ ክትውለድ ብግዲ እዩ ስለዝበልኩኻ ኣይትገረም ንፋስ ናብ ዝደልዮ ይነፍስ ዳህዩ ከዓ ትሰምዕ ካበይ ከም ዝመጽእ ናበይ ከም ዝኸይድ ግና ኣይትፈልጥን ኢኻ እቲ ካብ መንፈስ ተወልደ ዘበለ ድማ ከምኡ እዩ ኒቆዲሞስ ከዓ እዚ ደኣ ከመይ ኢሉ ክኸውን ይኽእል ኢሉ ሓተቶ ኢየሱስ ድማ መሊሱ ከምዚ በሎ ንስኻስ መምህር እስራኤል ኢኻ እዚ ነገር እዚ ዶ ከቶ ኣይትፈልጥን ኢኻ ብሓቂ ብለካ ኣለኹ እንፈልጦ ንዛረብ ዝረኣናዮ ንምስክር ኣለና ነዚ ምስክርና ግና ኣይትቕበልዎን ኢኹም ናይ ምድሪ ነገርናኩም ካብ ዘይተኣምኑስ ናይ ሰማይ ነገር ነገርናኩም ግዳ ከመይ ጌርኩም ተኣምኑ ብጀካቲ ካብ ሰማይ ዝወረደ ወዲ ሰብ ናብ ሰማይ ዝዓረገ ሓደ እኳ የልቦን ብኡ ዝኣምን ዘበለ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍስ እንታይ ገበረ ኢልዎ ከይጠፍስ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ተሰቐለ ወዲ ሰብ ድማ ከምኡ ክስቀል ኢልዎ ዕላምኡ ነጊርዎ ማለት እዩ እግዚኣብሔር ይባርክ ኣንኡ ይህልኩም አንቢበዮ እግዚአብሔር ይባረክ እጂ ሎም ዓልቲ ዘላ ሐሳባተይ ኣብ ህይወትና ሓሙሽተ ኣገደስቲ ነገራት ኢለ ዝሓደትኩዋ ኣብዚ ሐሳባት ሓደ ሙላድ ኣገደስቲ ነገር ኣብ ህይወትናስ ሙላድ ኣብዚ ኢየሱስ ክርስቶስ ኣብ መንጎ ኒቆዲሞስን ኣብ መንጎ ኢየሱስ ክርስቶስን ክትዕ ምስ መፀ ወይ ከዓ ኒቆዲሞስ እንታይ ኢለኩም ከም ተቀዲመ ዝበልክኹም ብለይቲ እንታይ ገይሮ ናብ ክርስቶስ መፅዩ ትዝገርመኩም ከዓስ መርሚሮም ፈቲሾም ኣጽኒዖም ትንቢታዊ ነገራት መርሚሮም ረኺቦም እዮም ኣበይ ረኺቦም ንሱ ወዲ ኣምላኽ ምዃኑ እንታይ ገይሮም እዮም መደምደም ታበጽዮም እዮም ስለዚ ኻ ኒቆዲሞስ እንታይ ዝበሎ ብጀካቲ ኣምላኽ ሙስኡ እዚ ዓይነት ተኣምራት ዝግበር ኣምላኽ ሙስኡ ዘሎ ሰብ እንተዘይ ኮይኑ ከምቲ ስኻ ትገብሮ ነገራት ዝገብር ኣብዚ ምድሪ የለን ኣይተጽሓፈን ከዓ ዘንበብናዮ ብጀካ ኣምላኽ ሙሱ ዘሎ ምሽ ተዕውር ምስ ሓወ ብዕውር ዝተወለደ ሰብ መንፈዊስ ካብ ሰሎሲ እንታይ ኢልዎ ኖ ኣምላኽ ተዘይረዲዎ ከምዚ ክገብር ዝኽእል የለን ስለዚ ተኣምራት ዝግበር ነገር ኣው ኣምላኽ እንተዘይሎ እንታይ ዝገብር የለን ኢልዎ ድሓር ተኣምራት ክገብር ዝኽእል ሓደ እኳ የልቦን ትዝገርመኩም እሞ ንስኻ ኢልዎ መን ንስኻስ መምህር ኮይንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ምምፁስ ካብ ኣምላኽ ከም ዝመጸ ዋው ከም ዝመጻኻስ ንፈልጥ ኢና ኣኪቦም መጽሓፍ ደርዲሮም ትንቢታት ገንፂሎም ኣበይ ረኺቦሞ ንሱ ከም ሰማይ ከም ዝመጸ መምህር ከም ዝኾነ እንታይ ገይሮሞ ደምዲሞሞ ሕዋተይ ብምፍላጥ ድሓርታ ኢሎሞ ንፈልጥ ኢና እናበለ ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ንስኻስ ትገብር ዘለኻ ተኣምራት ክገብር ዝኽእል ሓደ እኳ የልቦን እሞ ንስኻስ መምህር ኮይንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻኻ ንፈልጥ ኢና በሎ ሕጂ ፍልጠት ገዛ ርእሱ እንታይ ይገብሮኒ ባይዘወይ ዝሓለፈ ክልተ ሰሙን ኣብዚ ኮንፈረንስ ነና ፓስተር ጎይቶም ክምህረና ከሎ ብዛዕባ ሓዳር ምህረና ነይሩ ሓንቲ ቃል ካብታ ደስ ዝበለትንሲ ሙላድናስ እንታይ ይኮነን ኢሉ ብሎ ነይሩ ሙላድናስ ናይ ገዛ ርእስና ፍቃድ ኣይኮነን ድሌት ኣይኮነን ካብዚ ክውለደ ኢልና ኣይተወለድናን ምምርዓው ግና እንታይ ኢልዎ ብገዛ ርእስኻ ተረዲእካ ትገብሮ ኢና ምሽ ذكروا متان كذكركم تلدها هجي أنا انتهي بلا لو خابزي خا بمولادنا فلتنا هنا نولد أبتي سجاو نجارات كاميرتنا بمرج أنا ديكونا نولد أملاك كم تزمر دوينا نولد أم منفساو هو داغن كتولد على خا زبلو نجارات جن بمنتهي خا تولد بفلتت كان
بفقاد كان يخات تولد سب بفقاديو داقم زولد سلازي مفلات فريتنا أكالنا كاب أملاك كم زمتانا نرد علنا نسخاس مدهان مخان كان نفلت علنا إذا تعمرات زقبر زلو كله فلتت علنا نقرقن اتفلتت فقاد هو خول اللهم سلازي أبتا موداتاسي بوز عم الزبالة كله نايزال عالم هيوت ما انت كراكب انبر بمن بيت كريستوس زعم الزبالة هواتي مولاد قدني أقد السخانة قريب أبت منفساو هيوت وينما ود السب داقم تايك قبر خلاله الامانة شتونا قولنا سب نخريستوس انتايك قبري نمدحان تراينا خنقيد مدحان كبزه مدحان بيتي كبزه مدحان دقاي كبزه مدحان عليتي كبزه تخرجنا الامانة قولنا كله ناوي خون خلاله مدحان كبزه سب داقم كولد يسوس كريستوس كم قليو مدحانو يجيرو انتاي خقبر قبلو تراهيت علامة كل سب زبلسي نابي كمتس ناب كريستوس منتان كمتس بتقدمي عدام موت ناب كل سب كم زمتس كم زبلو اتكالاي عدام دما هيوت انتاي امتيو هجي علامة أملاح مدب أملاح كل سب بقو زعمن زبلة هجي بقو زعمن زبلة يلو يسوس انتاي بلو له مالتي فقادو زحابة نتي استلأخة نتي سرينا زموتا كريستوس نو انتاي زقبرة استقبله نسوس نايزل العالم انتاي اللوه هيوة اللوه داقم كتولد بقد خائلوه سلازي حانتي أقداس نقرات مولاد أقداسنا من البات هذا زلنا كريستوس داقم توليدنا هنا بكريستوس زعمنا سب نسونتاي حدش فترتي حدش سبي مالتي بمن زعمنا بكريستوس زعمنا هجي مشرع ده حسكوا نجار سلز خوانتيا تا حموشته أقدست نجارات زبالكو سلزي نكيدموس زبالو نجارات انت ده حلو كم تزبالكم فرحات نيرو بفلاي دما بتناتهم هبرتسب نخريستوس مسعب واقع خمسة خفلو ردي استيلنا واقع يخفلنا يمش أبز عدي قروب بعد لا غير كات خيت خيلها مالت بزو واقع يخفلك جن أولا بعد ناسي بزعبازي كريستوس ذكر ما كمسي ناي نجار دحان زبحال يلا دحان كلو مريت كريستوس نايب حقي كسبكو انت جمير كاغن دحان زبحال يلا نكريستوس كتنصبارقو مس جمركا كريستوس اتي باولوس دسبخو كريستوس زيكونس ت كريستوس باولوس يسحتون يلومش نكريستوس كا يفلط يلومش هجي هواتي نايب حقي ولا عجي دحان نبلون نغر سلازي تنقسقسنا خون يخيل يلي يعمنا انا مش حكيري اسكي وانجيل نمون نسبه شو دحان يكون خون دحان يخون شو انت نقبره تفتنو مش مصحف القدس اذا مصي ابزا خاطو خوص سلام يا ماني خا مصحف القدس يلكا دبلن يلن ناغرغن سلا حيطاتو خراتو انت دا جميره سلا كريستوس كسبكو انت دا جميره غنا انت يغبر يشو نجار دحان يلن سلازي اب سمايو نجارات نكريستوس كنغلصو انت دا جميرنا نجار دحان يلن مش هواتكا بوتاتكا اديخا ده نا نورمال صنا مش سلا كريستوس سبخومو تاغزا انت تخونيا اب غلا غزا مو خيدو سلا كريستوس سبخو كتاعتو كتوص قدم حج دحان يرامش شعا كريستوس مو سبخو تامري تناوي صلات هغزا مالت سلازي انتي كبل دلي علامه املا اتين حموش اقدس نغرات قداماي مولادي سلازي يسوع كريستوس انتايلو بحقي يسوع دما سب كلا غزي انت زي تولده انت زي غبره
ካልኣይ ግዜ ክውለድ ናይ ግድን ኢሎ ግድን ክውለድ ናይ ግድን እዩ በቃ መደምደምታ እዩ ውሳኔ እዩ ስለዚ ሰብ ካልኣይ ግዜ እንተ ዘይተወለደ ኢሎ ንመንግስቲ ኣምላክ ክሪዓ ዝኽእል እንታይ የለን ተዓጽያ ሕዋተይ ሓረታይ ሓረርታኹም ልበይ ልብኹም ሓሳበይ ሓሳብኩም ሕልመይ ሕልምኹም መገደይ መገድታትኩም ሰብ ናብ መንግስቲ ኣምላክ ክኣቱ ክንከውን ክኽእል ኣለዎ ካብ መንግስቲ ኣምላክ ክወፅእ ሰብ ንኣምላክ ከይፈለጠ ስለዚ ኻንቶ የለኩም ንኣምላክ ምፍላጥና ስባሕ ክብለና ደስ ጽቡቕ እዩ ኩሉ ግዜ ክንሕጎዝ ዝግባአና ንኣምላክ ምፍላጥና እዩ ዳግም ምፍላጥ ስለዚ ለዮ ንመንግስቲ ካልኣይ ግዜ እንተ ዘይተወለደ ንመንግስቲ ኣምላክ ክሪያ ከቶ ከም ዘይኽእል ብሓቂ ብለካ ኣለኹ ኢሎ ብሓቂ ብለካ ኣለኹ ምንም ክልወጥ ዘይኽእል ነገር እዩ ነቲዮም ዝተቐበልዎ ብስሙን ዝኣመኑ ኩሎም እንታይ ገይሮም ውልድ ኣምላክ ክኾኑ እንታይ ገበሮም መሰል ሓቦም ኢሎም ዕላማ ኣምላክ ኩሉ በቲ ዝተለኣኸ ኢየሱስ ምእማን ጥራይ እዩ ዕላማኹም ወንጌለይ ወንጌልኩም ዘረባይ ዘረባኹም ሰብ ክርስቶስ ክፈልጥ ጥራይ ኣለዎ ዳግም ክውለድ ክኽእል ኣለዎ ዳግም ዝውለደሉ ሰብ መጀመርታ ክፈልጥ ኣለዎ ምሽ ፈልጦ ኣለዎ ክርስቶስ ምስ ፈለጦ ድማ እንታይ ገብሮ ፈቃዱ ይህቦ ሙላድ ፈቃድካ ክትህብ ኣለካ ንዓ ስለዚ ሞትካ ይእመን ኣለኹ ኢልካ ንክርስቶስ ክትቀበሎ መጀመርካ ንሱ ድማ እንታይ ገብረካ ሓድሽ ፍጥረት ሓድሽ ውላድ ትኸውን ማለት እዩ ስለዚ ከም ብሓድሽ ክትውለድ ብግድን እዩ ስለዚ ፈቃድካ ሃበኒ ምፍላጥካ ጥራይ ተራ ኣይኮነን ካብ ሰማይ ከም ዝመጻኹ ስለዚ ፈለጥካዮ ንሱ እንታይ ኣይኮነን እኹል ኣይኮነን ኣነ ካብ ሰማይ ከም ዝመጻኹ እዚ ኩሉ ተኣምራት ክገብር ከለኹ ሪኮግናይዝ ኣፍልጦ ስለዝሃብካኒ ንሱ እንታይ ኣይኮነን እግዚአብሔር እኮ ኢየሱስ እኮ ብምስክርነት ናይ ሰብ እንታይ ይደልኒ ዋይ ዝኽሉ ተዓምር ጌርካ ተትብሎ ናቲ ነው ምስክር ያለኒ ምግባር ዓመል እዩ ክገብር ግድን እዩ ኸዓ ምክንያቱ ንስኻ እዚ ኩሉ ትገብር ስለ ዘለኻ ንፈልጥ ኢና እሞ እንታይ ደሊሹ ከተባብዐ ኸይዱ ኮምሸት ከይዱ ዋ ስኻ እኮ ጅግና ኢኻ ስኻ እኮ እዚ እሞ እንታይ ኣባደው ኢሉ ኖ ኣባደው ክትብል ኣይኮነን ናተይ ፍቃድ ዳግም ክትውለድ ኣብ ንዓይ ክትኣምን ኣብ ቅድሚ ሰብ ዝተኣመነነ ድማ እንታይ ብሎ ምሽ ብኻለኻ ኣብ ቅድሚ ሰብ ኣብ ቅድሚ መላእክትኻ እንታይ ገብረ ከመነ ሙላድናስ ግድን እዩ እዚ ኻ ምንታን ዘላለማዊ ንመንግስቲ ኣምላክ ምንታን ስለዚ ሰብ ንክርስቶስ እንተ ዘይተቀቢሉ እንታይ የለን ማለት እዩ መድሓን የለን መንግስቲ ኣምላክ ክኣቱ ዝኽእል ከቶ የለን ኮፍ ኢልና ንርአዮ ኣብ ቤትና ንርአዮ ኣብ ዓሌትና ንርአዮ ማዕረኽ እንደይ ክሕመና ከም ዝኽእል ክንፈልጥ ስለ ዝደለኹ እየ ወላደይ ይብሉ ሕዋተይ ዓለይተይ ንክርስቶስ ነቲ ሕያው ዝኾነ ኣምላክ ክፈልጥዎ እንተ ዘይኽኢሎም መወዳቶም ናበዩ ቃል ኣምላክ ስለ ዘብሎ እዩ ክንትስዓሉ ኣምላክ ይደልየና ስለዚ ሰብ ካልኣይ ግዜ እንተ ዘይተወለዱ ንመንግስቲ ኣምላክ እንታይ ክኣቱ ዝኽእል የለን ኢሉ 4 ነጥቢ ኣስሚሩሉ ስለዚ ውሽጥና ከነተስኦ ዝግባአና መንግስቲ ኣምላክ ሓረርታ ናይ ነፍሳት ክንገይድ ክንክእል ኣለና ሓረርታናሲ በቃ ምንጣቅ ክንገብር ክንክእል ኣለና መጀመርታ ንክርስቶስ ነፍልጦም ብድሕሪኻ ውሳነኻ ባዕሎም ይውስንዎ ናተይ ናታትኩም ግና ነቲ ዝሞተ ክርስቶስ ነቲ ካብ ሰማይ ዝወረደ ኒቆዲሞስ ዝበሎ ንስኻ ካብ ላዕሊ ከም ዝመጻኻ ኩሉ ተኣምር ከም ትገብር ንፈልጥ ኢና የስ ነቲ ክርስቶስ ነፍልጦም ውሳነ ድማ ናቶም እዩ ናተይ ናታትኩም ግንማ ኣፍና ከፊትና ነቲ ዝተሰቀለ ክርስቶስ ነቲ ህይወት ዘለዓለም ዘብ ክርስቶስ ነቲ መንግስትን ኣምላክ መፍትሒ ዝሓዘ ክርስቶስ ነው እንታይ ምግባር እዩ መንጋርን ጥራይ እዩ
ሽኡ ናይቶም ሰባት ድማ ነቲ ዝፈለጥዎ ፈቃዶም ምስሃቡ ድማ ኢየሱስ ድማ ብዘይ ውቀጠካ ኣይኮነን ድዩ ሰማይ ስምኩም ኣብ ሰማይ እንታይ ጌራላ ተጻሒፋላ ምሽ ልክ ንክርስቶስ ምስተቀበልና ኣብታ ሰማያዊ አጀንዳ እግዚአብሔር ማንም ክድምሰሰው ዘይኽእል እንታይ ገብራ ውልደይ ይብለና ሐቀይደ ደቀይ ይብለና ሓድሽ ውሉድ ካ ይብለና ስለዚ ሙላድ ናይ ግድን እዩ ኦኬ ምናልባት ኣብዛ ገዛ ዘለና ኩላትና ሓዋት ኩላትና ዳግም ተወሊድናና ኢና ውሉድ አምላካ ኢና ዘጠራጥር ነገር የለን ግን ንክርስቶስ ዘይፈለጠ ሰብ ብዝተፈላለየ ዘሎ ንክርስቶስ ክፈልጥ ጻውዒት አምላኽ ቃል አምላኽ ጥራይ ሕዋተይ ወንጌል ምስባኽ ግዴኹም ክኽእል ኣለዎ መንግስቲ አምላኽ ስለዚ ኢየሱስ ናብ መንግስቲ አምላኽ ክሪኣ ከቶ ከም ዘይኽእል ብሓቂ ብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ መንግስቲ አምላኽ ክሪእዋ ዘላለማዊ ምንታይ ክጽብቀልና ናተይ ናታትኩም ዘላለማዊ ዝጽብቀልና ነገራት በመውላድና ጥራይ እዩ ዘላለማዊ ደጸበቅኮ ዘላለማኹም ዝጸበቀ በምንታይ እዩ በክርስቶስ በምእማንና ዘላለማዊ ነገራትና እንታይ ንገብር ወሕስ ካን ንገብሮ በምንታይ በምእማንና ስለዚ ሙላድ ካብቶም አሙሻ ሓገደስተ ነገራት እዩ ስለዚ እንታይ ይብል ኣለኹ ኦኬ እቶም ዝተወለድና ሓድሽ ፍጥረት ዝኾናኻ ምዕባይ ግድን እዩ ዝተወለደ እንተዘይ ኣብዩ ዝተወለደ እንተዘይ ወሲኹ ዝተወለደ እንተዘይ ቁመት እንተዘይ ወሲኹ ጽወር ናይ መን ዝኸውን ጽወር ናይ ወላዲ ዝኸውን ሓቀይደ ዝወለድካዮ ውላድ ወይካ ዘረእኻዮ ቢዝነስካ ክወልድ ጻዕርኻ ዘይበዝሕ እንተዳ ኮይኑስ እንታይ ይሱ ስለዚ እስተወልደ ምዕባይ ናይ ግድን እዩ ስለዚ ኻ ሓሙሽተ ኣገደስቲ ዝበልክዎ እንታይ ክኾን ኣለዎ ክዓቢ ክኽእል ኣለዎ ክዓቢ እንተዳ ዘይከኢሉ ተወሊድና እንተዳ ኢልና ሓድሽ ፍጥረት እንተዳ ኢልና ብክርስቶስ ኣነ ውሉድ አምላኽ ኢና እንተልና እግዚአብሔር ዝደልዮ ነገራት እንተዳሃልዮ እቤት ከለወና አምላኽ ይደልየና እዩ ክንዓቢ ክንክእል ኣለና ምክንያቱ እቤት ብዛዕባ ዕቤት ክሪኦ ከለኹሲ ብፍላይ ሕጂ መቸስ ወዲ ሰብ ካብ ቁመቱ ካብ ምንታይ ጠጠው ዝብል ሰሸሞንተ ገደደ تيم إسرائيل صبي زلوا خاي جن كندا يوم 21 يوم يا شريته بدخونا جن انت هالوا وسنا هالوا مش كاب إسرائيل ودي ما تسمو ده هدي أركيبه كابلني أوي ما كان ده ودي مركب ليه كونس كتحالف إنه أنت خيلي خا أنا انتهي جيره ودي قليه بلو حفظ بس حق قليه بلني تمام أبزي بس حبل النيروس جاب زي بس حلو أجي معباي يسرعوا أجي أبتم معباي كنا قراكم سلا زدال أخيه تزجر ماكم سي تزجر ماكم كعبي خلوسي ما نالو زريعه بينتخا كوسو خلو زريعهم سوال مسائل كوالا إسرائيل 4 ساعات عين تخا مسائل كفتت تبالي كعبي خلو إلا أي تريوم ده ما أسيخ تريوم لا مسعبي يكون تريوم زجاج خالهم كدانسي ها مصحاب كايوم سي حضرب تودي وسي خطب ጫሙ مصحاب كاي انت تغبر وسي ريو حجي اتزغر ماكم سي ابناي فاميلي تزبزه نبرت كداونت حنجمج ناي من يزبزه ها ناي كلوتي يزبزه حكيري 10 عامات إذا أنت جبركوا نبرة توسخني أنا وسخني إذا 10 عامات جبرة ما ريفلتا أي تصبني قلة أنت تصبني دخل معاسي سؤالكوا على وي مس جافكوا وي كان تعمل مسكونكوا مسكتنكوا أنت زي كوينو جن قرطخ حالي خام أنا زيهم أنت ده حالي خير كخا أنت تجبر 10 عامات إذا أنت استحرر كان أنت تجبرها
ريو معباي ريو استولد معباي أبي يتفلت أبتي كدانو شامون تايت قبر أبا هذا سي ندقول قجف شاما قجف كداني يجزال واي قجف تجزال لهم قليلس قلت فون دا قجف يلو قلت يفهم منو همو حجي قلت يفهم سلازين قجفوسي يا حاترو معلومة اوكي انا قجف قزي اللبسي تقجف كي قهروش سلست ورقي قجف كدا قزالو بحكي زبلكم قجف قزولو ندار اخايو زنق انت يلكاس عارفه ما خدو سلازو خيلو كي قبرو انت تقبر شدو شوره تقبر ويكا كسابسكي تبل معاك انا ما يكونن تملسع هواتي معاك انا متجزالو حكي دي معاك انا متجزالو نوره دي كدنو سمو دي كدنو بدهري خامس حصرم انت تقبر قال تغير له انت تقبر مالتي حتى عمو قبل تشجر له واي تشجر وي كلتا غزي خاطه يقبر له بخلت يوم عقنمو لك مستصوم قال كلتا تغز مالتي ስለዚህ ዋላ ዝደለኹሞ ክቡር ክዳን ግዙሎም ክቡር ጫማ እንታይ ይገብሩ ነው ድሕር ወረስ ገዲፎም እዮም ዝኸዱ ሓደ ግዜ ናኪ ለም ገለም ጽዮም ላይ ጸሪዮም አነ ናይ ወልማርት እንደ ጣዘብ ብለሎ ናኪ ለምን እጂ ከረዳአኩም ስለደለው ከይጀኹም ለሐን ኦኬ ለመቸስ ከና ዳር እዚያ ዘይለ መጽዮም አንቱም ክቡር እንደዚህ ገሊለ ግዝም ሰበሎ ሳብታ ገዛስ ድሕር ሰሙሲ ጽብብ ገጅፍ ከት ገዝ ከምዛ ዘበልኩኹም እዩ ማዓቀረም ከት ገዝ ንክንደይ መዓልቲ ያትኸውን ግን አምላኽ ባረኽ አምላኽ ጥበብ ይሆናስ ገርናዮም ስለጸናናስ እቲ ንዓብዱ ኾነን የየ ዝኾነ አይዛ ጌርካ አይ ከሰራ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ ማለት ያው ጥበብ ይቡና ማለት مسكين حدا دغيركم قلت اخذ قولي هو اوريدي ما نعللكم እግዚአብሔር ይባረክ اوكي انت ايه بالله اجو ጥበብ ይቡና ያምላህ ወለይ አቦዴክ ሳበጁስ ደአቢ ኻጅ ኢንቨስት ገበር ናአቢ ኻ ኢንቨስት ገበር ካሎም ደሓል ካልኦት በዓሉ ይትካለዊ እጅብ ደአቢ ብጸበቦ ይፈልጡ ከይጸበቦ አይሄቦምኒ ብጸበቦ ግን ታይገብር የህምንሎ ዳዲ ይብል ወቃ ሐቦ እጂ ከማገና ለናሞ እጁናይ ሊያን ኤሊንካ ሊያ ኢንቨስት ገበር ኤሊንካ ጽፎ ኮይና ማለት እግዚአብሔር ጥበብ ስለዛሃበና ማለት ኦኬ እንታይ ደልየ ምዕባይ እንታይ ብላለኹ ሙላድ ከለው አለው እንታይ አለው ምዕባይ አመንፈሳዊ ህይወት ክዛረብ ስለከስ ቁሩብ ከዘናጋኩም ስለደለ አመንፈሳዊ ህይወት እቲ ተማለ ዝፈለጥካዮ ፍልጠት ሎሚ ከስገረካ እንተዘይክ ኢሉ ደሞ አቲ ብሉጽ ሐሳባት ብሉጽ ቃል ከለውካ ይኸይል እዩ ምዕባይካ ድፍለጥ መዓሲ ንዑ ገዲፍካ ካለ መስገበርካ እዩ ምሕረት ምግባር ሎም ማዓቲን እቺ ጀሚርካ ትኸውን ኢኻ ንሱ ከዓበይ መስከደ እዩ አምላኽ ዝደልዮ ስለዚ እቤት መንፈሳዊ ህይወቱን ከምቲ ናይ ቆልዓ ዝበልክኹም ሰዓበኹም ከምቲ ፊዚካል ዝበልክኹም እንታይ ትገብሩንኹም ሓደ ግዜ መንፈሳዊ ህይወትና ምሽ ስታክ ይገብር ምዕባይ ይዓብይ ببزح عمتاتنا يمشيلو عبراويان كزاربهم كله ببزح عمتاتكم بمن واحد جزيهم نسخاتكم جنا انتاي مخونكم ممهران مخونكم نيركم من واحد جزيهم جنا انتاي جبرون هيوتكم كلوتو اي خالن هواتي قال املاح استولد سب كعبي انت زي خيلو جراجنا املاح يزخون جراجنا نخون املاح دما يبلومو حقي زبلكم አምላክ ከናአበይ ይደለናዩ አቤት የለናዩ
كنعبي كنوسخ يليناي كم تزبلكم نجارات كتصبك خلالو لما عالتي زفرت كايو تصبا كبو كنبر يبلكان لما عالتي سردا كايو تصبا كالك ترديت كمصالكا لما عالتي دسوغمنايو سوغمتي تصبا كال سوغمتي كنسغم علنا لما عالتي تحت زبلنايو تصبا غنا نبوزحات تحت كنبل كنكلالنا لما عالتي زفقرنايو نحرسب تصبا غنا نخلو خنفقر كنكلالنا لما عالتي استلمامدنايو ابيتنا زفلت بمنصر ها نمصوي هذا عين السيركل عين نمبر هذا عين السيركل عين نمبر كنقرفو خنكل علنا لما عالتي بحرياتي حما انت دا خوينو نجر قنا وي بحرياتي يو نجراي إلا انتاي نقبر او انتاي نقبر كل العين بل هواتي منفساوي هوت اتيوم استولدوك انت زي عبيوم كنتي زخون هواتي استولدنا معباي كهلونا خل علوه كنا عبي كنكل علنا سلازي خاي ابكالايت ايميتوس 18 انتايلو 18 بتصقام بفلطتن غويتا مدحنا يسوع كريستوس دا ابيمبر نو حجن معلت زلعالم كبري يخون يلو انتايلو بتصقام بفلطت غويتانا مدحنا يسوع كريستوس كانتاي غبرو ابيو وسهو اندا وسكم تايغبرو كيدو بحقي زبلكم كريستنانا اندا وسخا خير علو كنا عبي كنكل علنا ابيتنا زفلت ابيو ابيتنا ابي زفلت ابي زفلت كدانكا كتقير كلخاي نقولعا كم زبلكم سي قولعا ابيتو تفلطو ابيو كدانهم كتقير كلخا انت تغبر تمال زغزا خالهم سي قطر شديشة زغزا خالهم ناشو عاتق سغرو خلو كم زعبايو تفلت تمالي نملالسو تمالي بحرياتنا لو معانت صباح قيرنا انت زي خيلو غنا ابيت يلن تمالي بكير اندا سبركو زخيت خوينا بغزاي لو معانت كن بكير اتعراري خيد خلالني تمالي دي عزز انت دا خوينا خون خيليو لما عاتيك سجر خلالني سلازي اتستولدك عبي خلالو انت زي عبي غنا عزيو حدغنيا يخون سلازي خا قولسي حدون 10 دقيموا بسناي قبر زبله كل فرق نافرهم بفلطت املاح اندا غبركم اندا عبكمن بكلن እግዚአብሔር ባህ ከተብሎ ንዖ በቋት ኮይንኩም ክትመላለሱስ نصلي علينا إلو معاس بسناي قبر زبالة كل فرق نداي دا قبركم النافركم نداي دا قبركم ندا وسكم نداي دا قبركم بفلتة عملاق نداي دا قبركم ندا عباكم سيكت كرو بكلو نكزيابير دا تقبرو بح خطبلوا بحكي زبلكم بحكي زبلكم قال عملاق زبلنا انت دا كمتي ولادي زبلكم كعابي خلو بحتاز فترلو هذا يولا انا ما زري قوبي زومل قمش قال يولا ان شاء الله سبعي سفر ابي سفر دكم صعبي سفر قال سبعي سايدات واي دك كم زي القب زبل لا نتاسبي دي دك قوبي زومل قمش تنع تبل اخ قال بلا هذا تنع مش قوبزسي انتي قبر حاجوس يفتر هواتي اب هيوتنا لو تقنا انت داخل ناس املاح حاجوس املاح دما انتي يخوم يلو انتي يلو حيلنا يزخون حيل املاح زغلص ابو كحجوس كليو فرنا بزح خون كليو فر بزح خون كلوس ابو يحجوس ابو بمحجواسو دما حيلي يخوننا هواتي سلازي كنفري كنبزح لنا مولاد قدني استولد كعبي خا ناي قدني استولد كعبي انت زي خيلو غنا انت يكونن عشغاري سلازيون ابي افيسون دغيموي افيسون 4:15 انتايلو بفقرنا حق الناس عامنا نابت رئيس زخونه كريستوس انتي نغبر بمنتاي بفقري ها نحقي انتي نغبرنايو ناس عامنايو نابي نابت رئيس زخونه كريستوس انتي نغبر نابي حواتي استولد انتي يغبر الله
ዝተወለደ እንታይ ይገብር ኣለዎ ዘይተወለደ እንታይ ይገብር ኣይከልኒ ከዓበይ ኣይከልኒ ስለዚ ክነዓበይ ናይ ግድን ጥራይ እዩ ኢልዎ ቃል ኣምላኽ ምክንያቱ ብፍቅርን ሓቂ እንዳሰዓምናዮ ናብ ትርእሲ ዝኾነ ክርስቶስ እንታይ ንግበር ንወስኽ ሕዋተይ ንወስኽ ኣካይዳና ንወስኽ ሎሚ ቅድስናና በቲ ናይ ዓመይ ቅድስናና እንታይ ንግበር ብኡ ኣይንመላለስ ሎሚ ንወስኽ ናብቲ ክርስቶስ እንዳዓበና ምስከና ነገራትና ብዙ ከም ንሽገር ትፈልጡ ዲኹም ምህረት ምግባር ከም ንሽገር ሓቀይደ ምዕዛዝ ከም ንሽገር ሓቀይደ ግን በመንዋዕ ዓመታትና ግና ብዙሕ ኢና ብሓቂ ድብለኩም ሎሚ ደሸግረና ክንዓበይ ክንክእል ኣለና ክንውስኽ ክንክእል ኣለና ናብቲ ክርስቶስ ዝኾነ እንዳደየምና ምስከና ነገራትና ድማ እንታይ እንዳገበረ ክኸይድ እዩ ኩሉ እንዳፀበበና ክኸይድ እዩ ኣተሓሳሰባና ክፀበና ክኽእል ኣለዎ ሓቀይደ ፀበና ዝብለኩም ዘለኹ ሎሚ ዓንቲ ዝፈልጥካዮ ፍልጠት ክፀበካ ክኽእል ኣለዎ ካል ሓድሽ ፍልጠት ሓድሽ ራእይ ሓድሽ ነገር ምክንያቱ እግዚአብሔር ኣብ ፀፅባ እንታይ እዩ ሓድሽ እዩ ልምምድ ትማሊ ክኸውን ኣይግብኦን እዩ ልምምድና ሓድሽ ክኸውን ክኽእል ኣለዎ ስለዚ ኣብ ፀፅባ ንክርስቶስ እንዳረኣናዮ ሓድሽ ነገር ኣብ ሂወትና ክነማዓብል ክንክእል ኣለና ስለዚ ምዕባይ ናይ ግድን እዩ ብፍልጠት ክንዓበይ ክንክእል ኣለና بسناي جبري خن عبي خن كلنا بفقر أملاح خن عبي خن كلنا بقال حقي خن عبي خن كلنا بحبرت خن عبي خن كلنا حبرتنا خن أبي خن كلنا حواتي حكيدي حوات حبيرهم كنا بروس كندي سناين تعمني له تعمل له حبرت كا زي أبيون تداخلين كا حبرت توسخت زي خيل كاسي انتايا ኣብ ጂኦግራፊ ትሪኦም ከለኹም እዛ አንበሳ ነትዮም ወይ ዝኾነ ክበልዖም ተዳኽን ካብቲ ሕብረቶም ውፅእ እንተይለም እንታይ ይገብርዎም ትጸላኢ እንታይ ዝገብሮ መጀመርታ መጪ እንታይ ይገብሮም ይብትኖም የዳኽሞም ሽዑ ተሓንቲ ፍለይቲ ውፅእ ምስ ፈለት እንታይ ይገብራ ቃብ የብላ ንዓ እንታይ ይገብራ የብላ እሞ ከምቲ እሱ ዝደልያ እንታይ ይገብራ ስለዚ ሕብረት ክንዕቢ ክንከና ስለዚ ኣብቲ ንዓብየሉ መገዲ ሓደ እስዩ ስለዚ ክንዓቢ ክንክእል ኣለና ብቃል ኣምላኽ ንዕበይ ቃል ኣምላኽ ንወስኽ ሕብረት ንወስኽ ምዕዛዝ ንወስኽ ቅድስና ንወስኽ ኩሉ ነገር እንዳወሰኽና ንኸይድ ሽዑ ይብለኩም ኣለኹ እቲ ትማሊ ዝፈለጥካይስ ሎሚ ትነዕቆ ዋው በዚ ደ ነይረ ትብል ትማሊ ዘይምዕዛዝ ዝነበረካስ ሎሚኻ ዘይምዕዛዝ ተዳ ኮይኑ ጽባ ዘይምዕዛዝ ተኮይኑ ሎሚ ዓንቲ ምግሩምራም ተዳኺሉ ጽባ ምግሩምራም ተዳኺኑ ድሕር ጽባ ምግሩምራም ተኮይና ኮይኑስ ዲዓበይ ሰብ ይኸውን ዲዓበይ ድማ ጾር ናይ መን ይኸውን ነቲ ድጽበዮ ሰብ ዝኸውን ሓቀይደ ሎሚ ዓንቲ ባህሪኻ ቅየር ክኽእል ኣለዎ ሎሚ ዓንቲ ዝለመድናዮ ልምዲ ጽባ ካልእ ክኸውን ክኽእል ኣለዎ ኩሉ ግዜ ሓደ ክኸውን የብሉን كل جزء حدا من ملاس كون يقولون كل جزء حدا بحر خن كون يقولون حدا جزء نصوم مخنيتان كلا بحرين دي طبعين دي بحر خان تداخلينه قال أملاك تفتشوا كعبين تداخلينه كعبي خلاله كوسخ تداخلينه تاي قبراله حواتي كنوسخ كلالنا وسخ مخنياتو اتستولده كعبي خلاله اتستولده كوسخ خلاله اتستولده حفك بلاله داويت هسا عنكلتن عسرت غلتن تايلو صادق جنا كم سيء انت هيجبر يلملم صادق من اتستولده اتبخرستوس زعمنا كل جزء انت هيجبر كم سيء انت هيجبر حواتي لملمات كون كم صحدي يلملم كم ليبانوس كان تايجبر حسيو ندا وسخه يخيد حواتي زين وسخ انت دا خوينا صورني املاخينا خنكو نخنوسخ دما مش نقول عاسي نخوسخ سي انت تقبرلو افلط اسله زلنا مالتي استفلالي تدقسو امغاغبو تقيرلو مش شو انت تقبر فلي لوطي
ትሬሎ ማለት ስለዚህ ክንቅይር ስታይልና አምላኽ ይደለየና ክንዓብን ክላና ስለዚህ ዳዊት ኢሎ ጻደግና ከምሲየ እንታይ ይገብር ይለምለም ሎምሎም ይዝኸውን ከም ጽሕዲ ሊባኖስ ድማ እንታይ ይገብር ይዓቢ ህዋተይ ምዕባይ እንተዘየለ አምላኽ ይጸልይ ክንዓቢ ክንክል ኣለና ዋው ክንብል ክንክል ኣለና ዋው ዝብል ክኽእል ኣለዎ ትማለ ምስራዕኻዮሲ ዋው حدش سبكينك بحق تلويتك تمالي كوراي تداخوين تمالي زي نبر تداخوين لما انت غنا كمو ايكون كنبلهم كلانا تمالي نصلاي يونكو حدا كنرتو نخل نغرات نتايو انا غنا بتمالي اينبرني كنبلهم كلانا انا غنا كمت تمالي زراخاني ايكون كون لومي حدش سبي استولدكم من تانتاي غبري انا استولدكم من تانتا غبري كعبي استولد هواتي استولدكم كتعبيكم تبع استولد كعبي تولدو سلازي كتعبي انت نازي تولد كاغنا انت يكونن مالتيو دنكي نخون مالتي بحقي املاح يصلو نغرات ام منفساو دنكي كنكون املاح ايدلينا نوسخ سلازي وسخو إلنا املاح اتيم احمش اگدستي منتان كله سلازي قصله خالي غزيك زاروي سلازي انتي يبلالخو مولاد استولد منتان كعبي كنا عبي خنكلالنا نمنغست املاح كنا عبي خنكلالنا بقدسنا كنا عبي خنكلالنا بمعزاز كنا عبي خنكلالنا بفلطت قال املاح كنا عبي خنكلالنا بحبرت كنا عبي خنكلالنا هواتي حبرتي مس حدا سب تداخين صبا مسكل تخغور دحر صبا مسلسته غبرو 4 خغبرو كبزحو خلالني كمطن زبزح خايو دما እግዚአብሔር ድማ እንታይ ይገብር በረከቱን እንታይ ይገብር ስለዚህ በብዙሕ መልክዕ መብዝሕ አለና ማለት ስለዚህ እንበዝሓሉ መገዲ ብዙሕ ረይዎ ቅድስና ሞን አበይ በቅድስና እንዳወሰኽና ሞን ነኺድ በሐቂ ዝብለኩም ተፈራሐቲ ኻነኸውን ሰብ ከመጠን አምላክ እንዳተቀደሰ ኸይድ ከለው ስለዚህ ኻይኻ ጴጥሮስን ጳውሎስ ዮሐንስን በአል ጴጥሮስ በጽላሎቶም ድማ እንታይ ይገብር ነው ይፈውስ ነበር ምክንያቱ አይኮነን ንሳቶም ተዛሪቦም ጽላሎቶም ከማን እንታይ ይገብር ይዛረብ ይነሩ ነገራተይ መስከርኩም ሲ ዋው አብዛ ገዛሲ ኩስተዋቲ ነሩ ገለ ክብለና ኸላለዎ መስወጻኻ እንታይ ይገብር ማለት እዩ ኣብቲ ስኻ ዘአተኻዮሲ መስወጻኻ እንታይ ይገብር ኸላለዎ ከዛረብ ኸላለዎ كستواتي نيرا بكير خدرابا بيت خنطلاس كستواتي نيرو مش ابزا غزات بالقله عسرو مش سب عسر يقدفيو ابقله مسعتناسي ابقله مسغشنا غنا مسوصانا زربا كزارب خلالو اتزرغصنايو زربا አለዎ اتستزاربنايو زربا አለዎ ስለዚህ በሁሉ ነገራት አምላክን ፈሪ ይደለናይ ስለዚህ ነዕበይ نوسخ ስለዚህ ኣብ ካላይ ተሰሎንቄ ሓደ ሰለስተ እንታይ ሎ አቱም ሐዋተይ እምነትኩም አዝያ ስለዛዓቤት እንታይ እምነትኩም እንታይ ስለዝኾነት አዝያ ንሰብ ተሰሎንቄ ክዛረቦም ከሎሲ ሰብ ተሰሎንቄ እንታይ ገብሩ ነይሮም በእምነት እንታይ ገብሩ ነይሮም ያዓቢ ነይሮም ሐዋተይ ዘዓቤን ትፈልጤኻ ህይወትካውን ትፈልጤኻ ካልትረፍ مسكر سبا اللي كان بعلخات فلتاها قال املاح ندليو نعملاح ندليو كن لوت دما ندلي سلازي كمطن سلوتنايو لايفنا حابا حدا انتاي نغبر سركل لاي نبي بزعبا زغزار حسب كلوسي سبسي كل عبيتي يقارصي مش قومتنا سيقارصي مش كمطن ادمينا انتنوسك وي قرصم سبلاشو حقن متبلاشو تود 50 بتاع بصحالو دسوس سابت خبصحي ابيت كل فافهم بلنيرو ግን ለሚት ገረዋ ደሃሬ ብዛዕባዚ ሙሳ ካብ አካላት ናይ ሰብሲ መኒ ሲሉ ዝውስኽ ገለይለሲ ሽገለ ቁመትና ወዲ ዛው حقني حسب عليكم مرمروا اذني جاء اذن ሲሉ ዝውስኽ ዋው አቤት ሰባት ረይዎ ምሽ አቤት ሰባት ረይዎ በእድመ ጸገቡ ምናልባት አቢሮም ደ እዝኖም ግን አንተ ይኸውን
إذن موسى إذن أب حبيت سبات إذن كجيفي عايزة ويناتنا أجي كجيفوا له مساعبنا خا هذا تايك بلاكم ده زورنيا سلزو خنا يزمسلني ورا سلز فاتي مسلني هجن تايك بلاكم ده لي موسى هو دغراكم زلهم ترديهم من الله قال جن دوي بلي أو شو زابر يبارة هجن تايك بلدلي نجاراتنا أت فيزيكالينا مالته تسقى ونجارات أنت يقبري تأتوا يبلي مش تأتوا يبلي سلازي أمم فساو هو تجنا دو كنبل عملا خيدلي ناني نجاراتنا هو سخلالوا يعينتنا هو سخلالوا أداوي كو سخلالوا أجاري كو سخلالوا لو معالتي سقوم كو سقومتي تبا خالك سقوم خلالني لو معالتي لسبب كو سبكت نعاها لو معالتي وانجيل زنجر كونا حدا سب تبا نخلت سب خونا لو دهر تبا سلسته خونا لو اندا وسبكو خنكي حكيدي أمنتنا كريستنانا مدحانا نبيننا حزنا انتهي نكبر من قلتكم بزخن كلالنا حوي نحفتي نسدراي نعليتي كنقمتين قبر لنا كنا بزحهم علينا من تام مبزح خوننا من تام كنا وسخ እግዚአብሔር ዝደልዮ ነገራት ድማ كنا عبي ዝደልينا ስለዚህ እንዳወሰخنا معباي يلينا حواتي زين عبي انت داخينا شجرتي كم تنايت مالي انتي تكبروا كم نايت مال انتي تكبروا عين ملالس معباينا دما نقال عاملاخ እንዳፈለጥና ይخنكي كلنا كم تزبلكم اتقال عاسي كيرا اخاي انتي زغبر معباي كاب املاخي كنقركم حقيده كعبي سلازلخا انت يتقبرها اي تعبي لها نقول عاسي سيلكا ولا زللخا وتفلو كعبي لك انت لا وتيف كالس نو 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 بتزغبو نغرات انت يبكايو تمعبايني املاخي زابيو نهنا دما نعملاخ ندليو طراينبر እግዚአብሔር دما بذا تعمرات انت يقبر هيوتكاس واعتلو معاتس محرت مغبار زعبينسي لو معاتس محرت قبروس انت يقبر عقال زيكم كسبسي لو مغنا سب كصرفنا خلص عقلي بقى منم زي قدسني مش مغنياتو نعملاخ مسفلت كايو نعملاخ اندادلخاي مسكلكا እግዚአብሔር دما انت يقبركا እንዳለወጠካ نوشچخ እንዳሰርሖ وشچخ እንዳሰርሖ ነገራትካ دما እንዳገበረ እንዳተለወጠ ይኸይድሞ ትማሊ ዝኸሰካ ጸላይ መጽሲ كمناي تمالي مسيلكاس مسيلوس مصم سلس نو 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 لو مغناخنا كمو ايكونكن مغنيات انت غيره ابي ابيت هالو مساي موسى هالو مساي اندابنا منتان كيد ጸላይ منتان كيد ጻወተልና خنا عبي كنكلالنا بيتنا منتان كيتنا وጽ خنا عبي كنكلالنا انا حدا غزي يبلا انسي ገለገለሲ انت انا لقدي في رسي ايوس قال بحريتات رسي ايو بقى مش على غاز حرقك قال تقطعك نجر انت فريت ايده رسي ايوس انت ده بقى هجم معبايك هتفلت سيلك انا تندر نبركاسي لما عاد زي قد سكان تداخينسي بقى انت هيلو مالتي قال لو تقول له بحق يذب لكم سبع دما بزعباكم كمسكرين انت تلويت انبر يبلوا حق ايده انت تلويت انبر انت غيرو ابي انبر انت يغبر مش دقنا وسيخم انبر نبل تمال بانا هم ابزي كمزي ازنبرو سجي ابزي غيرو حق فننعي وسيخصو مالتي حجي حواتي بحق يذب لكم كنوسخ املاخ يدلينا ابزا خددو خبلاي هشني مخنياتو كيف خدني تسالسي جن تحسابات جن تين حموش تقسنمو بدهري كالي غزي كنرينا انتي بلالخو مولاد معباي خلونا خلالو اتز تولدك عبي خلالو دهر معباي انت خونالو محناص خونالو امونغو معباين محناصن فللي علو معباين تايبلكم علىكم معباين محناص فللي علوون معباي اب غزار اسخاك تعبي تخيلخ محناص غنا ها نخليخ حنص كنكون علينا اتستولده كعبي علو اتزعبي كحنص علو اتزحنص دما انتي يغبرالو
ዕላማ ከለዎ ኣሎ ሕልሚ ከለዎ ኣሎ ድሕሪ ሕልሚ እቅድ ከለዎና ኣሎ ፕላን ከለዎና ኣለዎ እዚን ሓሙሽተ ነገራት ኣገደስቲ ነገራት ኢለ ድሓስኮኒ ኣሕዋተይ ኣብዚአን ክልተ ደው ከብል ድሕሪ ግን ምሕናፅ ከለዎና ኣሎ ንቤት ኣምላኽ ንሕነፅ ንሕብረተሰብና ንሕነፅ ንደቅና ንሕነፅ ንሕዝብና ንሕነፅ ሓነፅቲ ክንከውን ንመን ይጠቅም ሓናፂ ንኻልእ ሰብ ሬዎ ዓበይቲ ህንፃታት ምሻ ኣለዉ ነቲ ዓዲ እንታይ ገብሮ ሓኒፆም እንታይ ገብሮ እታ ከተማ ዋው የብልዋ ኣሕዋተይ ሓነፅቲ ንኸውን ኣብ ነንሕና ክንሓንፅ ኣምላኽ ይደልየና እዩ ስለዚ ሓነፅቲ ምንታይ ክንከውን ኣምላኽ ይደልየና እዩ ኣብኡ ቃል ኣምላኽ እንታይ ይብል ኣብ ኤፌሶን 2:22 ንስኻትኩም ኣብኡ ማሕደር ኣምላኽ መንፈስ ክትኮኑ ሓቢርኩም እንታይ ግበሩ ትሕነፁ ኣለኹም ሓቢርኩም እንታይ ግበሩ ኣሕዋተይ ኣብ ነንሕና እንታይ ግበር ሓፍተይ ንሓፍታ ሓነስ ንዓዓ እንታይ ገብራ ክሓንፃ ንሳውን ንመን ተሓንፅ ኣበይ ኣተኻኻ እዩ ኣሕዋተይ ሓነስ ስለዚ ንስኻትኩም እንታይ ይብሎ ቤት መቕደስ ኣምላኽ ምዃንኩም ዶ ኣይትፈልጥኹም ይብለና ክንሓንፅ ኣምላኽ ይደ ስለዚ እውን ኣብ ጴጥሮስ እዚኣ ንእሽተይ ክትንክያ ክገድፋ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:5 እንታይ ንስኻትኩም ከም ሕያዋን ኣማን ኮይንኩም ነቲ ብኢየሱስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ከተቕርቡ ቅዱስን ክህነትን ዝኸውን መንፈሳዊ ቤት እንታይ ግበሩ ተሓነፁ ኣበይ ንተሓናነፅ ኣሕዋተይ ሓውኻ የድልየካ እዩ ሓፍትኻ ተድልየካ እያ ኣብ ነንሕና ክትተሓናነፅ ሰብ እንታይ ገብረካ እዩ የድልየካ እዩ ስለዚ ሎም መዓልቲ ዝፈለጥናዮ ሎም መዓልቲ ዝተረዳናዮ ሎም መዓልቲ ዝረኸብናዮ ሎም መዓልትታት ዝገበርናዮ ንሓውኻ እንታይ ክትኮን ኣለካ ኣሕዋተይ መሕነፂ ክንከውን ክንከል ኣለና ኣነ ንስኻትኩም ከም ሕያዋን ሓነፅቲ ከም ኣዝዩ ሓነፅቲ ክንከውን ክንከል ኣለና ኣብ ነንሕና እንታይ እንዳገበርና ሓደ እኳ ንድሕሪት ከይተርፍ ሓደ እኳ ምንታን ከይተህለል እንታይ ንገብሮ ንሓንፅ ሓኒፅና እንታይ ንገብር ንመንግስቲ ኣምላኽ እንታይ ሒዝና ንኸይድ ማለት ስለዚ ሓነፅቲ ክንከውን ኣምላኽ ይደልየና እዩ ብድሕሪ ካልእ ግዜ ክንቅፅላ ኢና እግዚኣብሔር ይባርኩም ዝተወለደ ክዓቢ ኣለዎ ዕቤት ከለዎና ኣለዎ 20 ዓመት ስለ ዝገበርና ይኮናን ወሳኒ እንታይ ዕቤት እሪና ኢና ወሳኒ ቅልጡፍ ዝኾነ ዕቤት እውን ኣሎ ኣምላኽ ዝደልዮ ስለዚ ኣሕዋተይ ክንዓቢ ክንክል ኣለና ክንሓንፅ ክንክል ኣለና እዚአን 5 ኣገደስቲ ነገራት ኣብ ሂወትና ክንገብሮ ክንክል ኣለና ስለዚ እቲ ዝተወለደ ክዓቢ እቲ ዝዓበየ ድማ ክሓንፅ ኣምላኽ ይደልየና እዩ በዚ ሎም መዓልቲ ሓሳባተይ እዚአን ክጥቕልለን ሸኒ ተወሊደ ኢና ንብል ሓድሽ ፍጥረት ኢና ንብል ኣሕዋተይ ከም ሓድሽ ፍጥረት ንዕበይ ከም ውሉድ ኣምላኽ ንዕበይ ዝዓቢ ሂወት ኣይሓለወና ዝዓቢ ዘይውስኽ መንፈሳዊ ሂወት ኣይሓለወና ንቕድሚት ዘይኸይድ መንፈሳዊ ሂወት ኣይሓለወና ኣብ ሓደ ጥራይ ደው ስለዚ ካይኮይ እግዚአብሔር ደቂ እስራኤል ከወፅኦም ከሎሲ ኣብ ሓደ ጥራይ እንታይ ገብሩ ነይሮም ኮለል ይብሉ ነይሮም ስለዚ እንታይ ገብሩ እንታይ ትገብሩ ኣለኹም ኢልዎ እቲ ከስግረና ወይ ድማ ከረስቴና ወይ ክሕበና ዝደለየ ነገራት ኣብ ቅድሜና እግዚአብሔር ኣለዎ ብሓቂ ዝብለኩም ከም መጠን ዝዓበናዮ እግዚአብሔር ብዙ ነገር ከውርሰና እዩ ብዙ ነገር ከውርሰካ እዩ ብዙ ነገር ድማ ከውርሰኒ እዩ ስለዚ ከም መጠን እንዳወሰኽካዮ ፀላኢኻ እንታይ እንዳገበርካዮ ስለዚ ካይኮይ ፈርዖን እንታይ ኢልዎ ፈርዖን ሓደ ነገር እንታይ ጨኒቕዎ ምፅላይ ደይኮነ ደቂ እስራኤል ድማ ካባና ኣዝዮም እንታይ ገበሩ በዝሖን እንታይ ገበሩን ሓየሉን ስለዚ እንታይ ከይኸውን ጽባንጎ ፍርሃት ከይጎን ጽባንጎ ምስ ጸላትና ኮይኖም እንታን ከይወሩና እንታይ ንግበረሎም ፍሬዮም እንታይ ንግበር መብዝሖም ከነቋርጾ ክንከል ኣለና ኢሎ ህዋተይ ከም መጠን ዝፈራህናዮ ከም መጠን ዝዓበናዮ ክንዶ ድማ ብፈርዖን ተፈራሃት ንኸውን ስለዚ ኣምላኽ በዚ ደለና እግዚአብሔር ይባርኩም ክንጽለይና እስኪ ህይወትና ንእሽተይ ክንሪያ ኢና ንእሽተይ ክንጽለይና ኣምላኽ ይባረክ ኣመንጎና ዝዓቢ ከይሕሉ ኣመንጎና ደው ከይንብል
من الله مكينا عند زورة ندادي مسودو من الله زي وسخو من الله نتزود له ندادي زي ملا مخنياتو كنقصل من تان كنزور انت دا خوينا نتا زود له كنمل اخن كلالنا حواتي اتستولد كعبي خلالو انت زي عبي غنا املاح اي حقوس منقست املاح دما يتحقوس بيت املاح دما يتحقوس نوسخ እግዚአብሔር ክንውስኽ ይደለየና ክንዓብይ ይደለየና ክንሓንጽ ይደለየና ነፍሱ ከብሰብ አምላኽ ዘቀመጦ ጸጋ ኣለዎ በቲ አምላኽ ዘቀመጠና ጸጋ ድማ ንቤት አምላኽ ንምሕናጽ ዓይነት ተሐከይ አምነን ህድና ንምሕናጽ ዓይነት ተሐከይ ጉድለት ሓውኻ ጉድለተይ ምዃኑ ፈሊጥና ነትናቱ ጉድለት ንምሕናጽ ነስተስእ مسبرتي حاوخا مسبرتي حفتخا مصقان ناتكا غديو ناتي غديو ابو دوك نحنص امونغونا زدخمه منتان كيتهلو امونغونا منتان استحللت نفس منتان كيتهلو امنن حنا نحنص املاخ يدلينا زيابير املاخ مسكناي كالنا بنجر كل سم كاي خبر حجون بقال كاسل زرداخنا تباره سلا حواتي بارخك الله سليوني مسكنك الله عبو حجون صادقنا كم سيه ينبب تبحلو كم تتصحفه هيوتنا كانبب نصلي علينا حدا كوا دو كيبل እግዚአብሔር ሆይ ናብቲ ርእሲ ዝኾነ ክርስቶስ ምንታን ከናዓቢ ንውሽጥና ከተተሰው ይጽልያለሁ ምዕባይ ይኾነልና ምስጋር ይኾነልና ምሕናጽ ይኾነልና ነብላለና አቦ በነገር ሁሉ ስም ጋር ይخبر እሺ